أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب النهي عن إتيان الكهان والمنجمين والعراف. مانا بۇ توسۇشنىڭكى بابىدۇر. نەھى قىلىشنىڭكى بابىدۇر. كاھىنلارغا كېلىشتىن، مۇنەججىملەرگە كېلىشتىن ۋە ئەرراپلارغا كېلىشتىن، مانا ئىسلام دىنىمىزنىڭكى مۇئمىن، مۇسۇلمانلارنىڭكى، ئەر-ئاياللارنى توسۇشنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر دەيدۇ ئەمدى. بىز ئەمدى رىيازۇس سالىھىن دېگەن، مۇشۇ كىتابنى ئوقۇۋاتىمىز. ئوقۇپ ھازىر ئەمدى كىتاب ئەل ئۇمۇر ئەل مەنھى ئەنھا دېگەن چوڭ بىر، تېمىلىق بىر، كىتابقا كەلگەنتۇق. ھازىر ئەمدى، ئۇنىڭكى تەھتىدىكى، يەنى ئىسلام دىنىمىزدا توسۇلغان، ھارام بولغان، مەكرۇھ بولغان، مەكرۇھ تەھرىمىيە ۋە تەنزىھىيە بولغان، مانا ھەر خىل مەنھىيلەر بار. شۇنىڭ ئۈستىدە مانا بىر قانچە مانا بابنىڭكى ئۆزى مانا ئالدىدا، تۈگىگەن بولدى. ھازىر ئەمدى ئۇنىڭدىن باشقا ئىسلام دىنىمىزنىڭكى، يەنە بىر، ئىسلام دىنىمىزدىكى توسقان يەنە بىر ھارام بولغان نەرسىنىڭكى ئۈستىگىچۇ كەلدۇق. ئۇ قاۋۇ دېسە، مانا توسۇشنىڭكى، يەنى ئىسلام دىنىمىزدىكى مۇئمىن، مۇسۇلمان ئەر-ئاياللارنى توسۇشنىڭكى بابىدۇر. نەگە، نېمە قىلىشتىن؟ كاھىنلارغا كېلىشتىن. كاھىن دېگەن نېمە؟ كۇھان دېگەن گەپنىڭكى ئۆزى، كۇھان دېگەن گەپنىڭ ئۆزى كاھىنۇننىڭكى، جەمئىيسى بولىدۇ. كاھىن دېگەن نېمە؟ كاھىن دېگەن رامبال. يەنى بىزنىڭكى ئۇيغۇرچىدە. يەنى غەيب ئىشنىڭكى ئۆزىنى بىلىدىغان دەپ گۇمان قىلىدىغان ئادەمنىڭكى ئۆزىنى ئەرەبچىدە نېمە دەيدۇ ئۇنى؟ كاھىن دەيدۇ. يەنى غەيب ئىش دېگەن ئەسلى ئىنسانلار ئۆزى بىلىدىغان، بىر ئۇسۇل بار. بۇ ئۇسۇل قاۋۇ. مانا ئاللا تائالا بۇ ئىنسانلارغا يارىتىپ بەرگەن، ياراتقان كۆز، قۇلاق، بەش سەزگۈ ئەزادىن ئىبارەت بولغان نەرسە ئارقىلىق ئاندىكى بۇ ئادەملەر بۇنى ئىشلىتىپ، ئۇنىڭدىكى بۇنى مېڭىگە يوللاش ئارقىلىق مانا ئەقىلدە تەپەككۇر قىلىپ، بۇنىڭدىن نېمە چىقىدۇ؟ مەلۇم مەلۇمات چىقىدۇ. ھە، ئانداق بوپتىكەن، مۇنداق بوپتىكەن، دەپ. مانا بۇ ئىنسانلارنىڭكى بىلىدىغان، كۆرۈپ، ئاڭلاپ، سىلاپ، تېتىپ، مۇشۇنداق، بۇراپ، مۇشۇنداق نېمە قىلغان نەرسە، بىلىدىغان نەرسە. بۇ ئىنسانلارنىڭ ئىچىدىكى بىلىدىغان نەرسىدىكى دائىرە بۇ. مانا بۇ نەرسىدىكى سىرتىدىكى نەرسە بولغان بولسا، كۆرمەي، ئاڭلىماي، مەسىلەن، سىلاپ ياكى ئۇنى پۇراپ، مانا بىلمەي، مانا مۇشۇنداق قىلغان نەرسە بولغان بولسا، ئۇ قىلغىلى بولمايدىغان بىر نەرسىنىڭكى ئۆزى نېمە بولىدۇ؟ ئەرەبچە تىلدا بۇنى غەيب دەيمىز. يەنى ئۆزىنىڭكى سەزگۈ قۇۋۋىتى بىلمەيدىغان نەرسىنىڭكى سىرتىدىكى نەرسە، يەنى يوق نەرسە. مانا ئاش نەرسىنىڭكى ئۆزىنى مەن نېمە قىلىمەن دەيدۇ، ئۇنى بىلىمەن دەپ مۇشۇنداق داۋا قىلىدۇ. بۇنى ئەرەبچىدە نېمە دەيمىز؟ ئۇنى كاھىن دەيمىز. ئەمدى كاھىننىڭكى تۈرى، بۇنداق كاھىنلارنىڭكى بۇنداق قارا، يەنى رامبانلارنىڭكى تۈرى مانا دۇنيادا ھەر تىلدا ناھايىتى جىق. ئۇنىڭكى تۈرى، ئاتىلىشى ناھايىتى جىق ئەمدى. يەنى بۇنىڭ دائىرىسىدە، بۇ ئەمدى. بۇنىڭ كېلىشىنى ئىسلام دىنىمىز بۇنداق بىر كاھىن، بۇنداق بىر رامباننىڭكى قارا كىتاب قاتارلىق مۇشۇنداق كىشىلەرنىڭكى ئۆزىگە كېلىشىنى ئىسلام دىنى نېمە قىلىدۇ؟ ئۇنىڭدىن توسىدۇ. چۈنكى بۇلارنىڭكى قىلىۋاتقان ئىشى نېمە؟ ئۇ تەخمىن. ئۇ نېمە؟ گۇمانى، ئۇ شەك. ئۇ نېمە قىلالمايدۇ؟ ئۇنى ھېچقانداق نەرسە بىلالمايدۇ. ئەمدى بىلالمىغاندىكىن بىز ئۇلارغا كېلىپ ئۇنىڭ گېپىگە، ئىش ھەرىكىتىگە ئىشىنىپ ئۇنىڭغا ماقۇل دېسەك، بۇ بىزنىڭكى ئىمانىمىزغا، بۇ بىزگە تەلىم بەرگەن قۇرئانى كەرىمنىڭكى تەلىماتىغا بۇ نېمە ئۇ؟ زىت. ھەم ئەمەلىيەتتىكىمۇ ھەق، ھەم ئەقلىي، ھەم مەنتىق جەھەتتىمۇ بۇ نېمە ئۇ؟ خاتا. چۈنكى ئۇ ئىنسانلارمۇ بىزگە بىر ئوخشاش بىر ئىنسان. بىزگە ئوخشاش ئىنسان بولغاندىكىن، بۇلار بىزدىن ھېچقانداق بىر ئارتۇقچىلىقچۇ يوق. يوق بولغاندىكىن بۇ ئادەمنىڭ بۇنداق قىلىشلىق ئۆزى ئىنسانلارنىڭكى مۇشۇنداق نازۇك تەرىپىدىن پايدىلىنىپ، سۇيىئىستېمال قىلىپ، بۇنى نېمە قىلماقچى؟ مەنپەئەت ئالماقچى، پايدا ئالماقچى. مانا بۇ ئوغرىلاپ ئالداش ئارقىلىق بۇ، شۇڭا بۇ نېمە ئۇ؟ ئىسلام دىنىمىزدا بۇنىڭكى ئۆزى مانا ھارام. ھەم ئۇ يەرگە كېلىپ ئۇنىڭ گېپىنىڭكى ئۆزىگە تەستىق قىلىشنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ گۇناھ. بۇنىڭغا كەلسەڭلار بولمايدۇ دەپ تۇرۇشنىڭ سەۋەبىچۇ شۇ. يەنە بىرسى ئاندىن كېيىن مۇنەججىمىن. نەجمۇن دەيدۇ، نەجمۇن دېگەن نېمە؟ يۇلدۇز، ئاسماندىكى يۇلدۇز بولىدۇ. ئەمدى ئۇنى مۇنەججىم دەيدۇ، مۇنەججىمۇن دېگەن، يەنى نېمە ئۇ؟ ئاسترونوم. يەنى ئاسترونومىيە ئىلمىنىڭكى ئۆزىنى مەن بىلىمەن. يەنى ئاسماندىكى يۇلدۇزلارنىڭكى مۇنداق ئايەرگە بارغان چاغدا، ما يۇلدۇز ما يەرگە كەلگەن ۋاقىتتا، مۇنداق ھەرىكەتكە كەلگەن ۋاقىتتا، مەسىلەن، بۇرج دەيدۇ، ھازىر يېڭىدىن ئۆزگىرىپ، بۇنىڭكى ئالاھىدە پەن بولۇپ، بۇنىڭغا قارىتا بىر نەرسە دەيدىغان بولۇپ كەتتىغۇ ھازىر. ۋاي، بۇرج ئانداق بوپتۇ، بۇرج مانداق بوپتۇ، ما ئىش بولسا مۇنداق بولىدۇ، ما بۇرج ما يەرگە كەلگەن ۋاقىتتا 12 بۇرج بولىدۇ، بۇ بۇرجنىڭ ئۆزى، مەسىلەن، پالان بۇرج كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، ئادەملەر تۇغۇلسا، ئۇ ۋاقىتتا تۇغۇلغان كىشىنىڭكى ئۆزى، مانا مانداق تۇرمۇش، مانداق ئادەم بولدى، مىجەزى ئانداق بولدى، مانداق بولدى دەيدىغان، مانا شۇ ئىنسانلارنىڭكى ما ئىشنىڭكى ئۆزىنى ئاسماندىكى يۇلدۇزغا باغلاپ تۇرۇپ، مانا ئاشتاق نېمە قىلىدىغان گەپ، ئۇنى دەيدىغان گەپ. مانا بۇنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ بۇنداق بىر ئادەملەرنىڭ قېشىغا كېلىشنىڭكى ئۆزىنى ئىسلام دىن، مۇئمىن ئەر-ئاياللارنىڭكى ئۆزى نېمە قىلدى؟ توستى. چۈنكى يۇلدۇزلارنىڭكى ئىلمىنىڭكى قانداق ئىكەنلىكىنى، مانا يۇلدۇزلار قانداق ھەرىكەت قىلىدىغانلىقىنى، بۇ يۇلدۇزلارنىڭكى ھەرىكىتى بىلەن ئىنساننىڭكى ھەرىكىتىنىڭكى ھېچقانداق بىر نېمىسى يوق، ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇناسىۋىتى يوق. مۇناسىۋىتى يوق بولغاندىن كېيىن، يوق نەرسىنى خەقنى ئالداش ئۈچۈن، گۈللەش ئۈچۈن، كۆز بويامچىلىق قىلىشتىن ئىبارەت بولغان بۇ ئىشنى قىلىپ، ئۆزىگە مەلۇم دەرىجىدە نېمە قىلىدۇ؟ تۇرمۇش پۇلىچۇ تاپىدۇ. بۇ نېمە ئۇ؟ مۇنەججىم. يەنى بىزنىڭكى رايونلىرىمىزدا باردىغۇ ئەمدى. يەنى يۇلدۇزىڭىز ئۆرلەپ، پەسلەپ كېتىپتۇ. يۇلدۇزىڭىزنى كۆتۈرۈپ قوياي. ماندا يۇلدۇز مانداق بولىدۇ، ئانداق بولىدۇ، مانداق بولىدۇ دەپ، مانا قارا كىتابلار. ئۇنىڭدىن باشقا، بۇنىڭكى نامىدا بولغان ھەر قانداق نەرسىنى ئۈزۈپ، بۇنىڭ ئىچىگە نېمە قىلىدۇ؟ كىرىدۇ. ئەمدى يەنە بىرسى ئەرراپ. ئەرراپ دېگەن نېمە؟ يەنى ئەرراپ دېگەن گەپنىڭكى ئۆزى بۇ نېمە قىلغۇچىلار ئۇلار؟ تونۇغۇچىلار دېگەن گەپ. ئەمدى تونۇغۇچى دېگەن گەپنىڭكى ئەسلىدە بۇ كاھىن، مۇنەججىم، شۇنداق ئەرراپ ھەر ئىككىلىسى بىر يېقى-يېقى بىر مەنە. يەنى ھەممىسى، يەنى ئىنساننىڭكى بىلىش دائىرىنىڭكى سىرتىدا بولغان نەرسىنى مەن بىلىمەن دەپ قارىسىغا گەپ قىلىپ، يالغان گەپ قىلىپ ئالداپ، مەن ئاقنى قارا، قارىنى قال قىلىشتىن ئىبارەت بولغان ئىنسانلارنىڭكى ئاشۇنداق نازۇك تەرىپىدىن، مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىنسانلارنىڭ يۈزى ھەمىشە كەلمەيدۇ. تاز بېشىغا كۈن چۈشكەن ۋاقىت ئۆزىدە ئاندىن كېيىن يالۋۇرۇپ كېلىدىغان گەپ ئامال بار. مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەسلى ئىمانىمىز مۇقتەزاسى بويىچە ئۇ ئادەمنىڭكى ئۆزى ئۇنداق بىر ئىشلار يۈز بەرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە قانداق قىلىش كېرەكتى؟ ئۇ ئادەمنىڭكى ئۆزى ئاللاغا يالۋۇرۇش، ئاللادىن سوراش، ئاللادىن تىلەش كېرەكتى. چۈنكى ھەر نەرسىنىڭكى ئىگىسى كىم؟ ئاللا. مانا ئاللا بولغاندىن كېيىن، مانا ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە مانا ئاللادىن سوراش، ئاللادىن تەلەپ قىلىش، ئاللادىن بۇنداق بىر ئىشنى بولماسلىققا نېمە قىلىش كېرەكتى؟ مانا بېقىنىپ، مانا يالۋۇرۇپ، پانا تەلەپ قىلىپ قىلىش كېرەكتى. بىزنىڭكى ئىمانىمىز بۇنى شۇ تەقەززا قىلاتتى. ئەمدى بۇ ئادەم قوپۇپ، ئەمدى مەن بۇنى بىلىمەن، ئانى قىلىمەن، مۇنداق قىلىمەن دەپ ئاشتاق قىلغاندىن كېيىن، دېمەك، بۇ يەرگە بارغانلىقنىڭ ئۆزى بىزدىكى بۇ ئادەمنىڭكى ئىمانىغا نېمە بولغان بولدى؟ ئۇ زىت ئىشچۇ بولغان بولدى. زىت ئىش بولغاندىن كېيىن ئۆزى بىلمەيدىغان بىر ئوخشاش بىر ئىنسان. مەن بىلمەيدىغان نەرسىنى مۇشۇنداق ئالداپ مەن بىلدىم، ۋاي، پالانىسى ئۆلۈپ كەتكەن، مانداق بوپتۇ، ياكى ئوغرىلاپ كەتكەن مېنىڭ ئايەردىكەن، مانداق بوپتۇ، سىزنى پالان ئادەم ياخشى كۆرىدىكەن، پالان ياخشى كۆرمەيدىكەن، مانا كۆردىڭىزمۇ، مانداق چىقتى دەپ. ھازىرقى بۇنىڭكى تۈرى ناھايىتى جىق بولۇپ كەتتى. مانا مۇشۇنداق قىلىشنىڭ ئۆزى نېمە؟ ھارام. شۇنىڭدەك، ھازىر ئەمدى زامانىۋى مۇشۇنداق رامباللار ھەم ئاۋۇپ كەتتى. قەرتنى ئۇ يەرگە كىرىپ، ئۇ يەرگە كىرىپ، مانداق قىلىپ، مانداق قىلىپ، ئاينى قىلىپ، كۆردىڭىز، مانداق قىلىپ، ھەتتاكى ئىچكەن ئاشۇ قەھۋەنىڭكى ئۆزىمۇ. بۇ ئىچكەن قەھۋە ۋە ئۇنىڭدىن باشقا يېگەن ۋە ھاكازا نەرسە كېرەكنىڭ ئۆزى تۈرى جىققۇ زادى. مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق بىر ئادەمنىڭ بەختلىك ياكى تۇرمۇشنىڭكى ئوبدان بولۇش، بولماسلىق ياكى ئانداق مۇنداق بولۇش دېگەنلىكتەك ئىشنىڭكى ئۆزىنى شۇ ئىچكەن ياكى يېگەن ياكى ماڭماقچى بولغان نەرسىنىڭكى ئاشنىغا باغلايدىغان. بۇ نەرسىنىڭ ئۆزى جانسىز. بۇ جانسىز نەرسىلەر جانلىق نەرسىنىڭ ئۆزىدە ھېچقانداق تەسىرى يوق. بۇ ئەقىل تەپەككۇر بار. مانا ئادەمنىڭ ئۆزى ئەسلى بۇنى بىلىدىغان گەپ. ئىنسانلار جاھىللىشىپ كەتسە، مانا مۇشۇنداق نادانلىشىپ، مۇشۇنداق ئەقىلسىزلىشىپ كەتسە، مۇشۇ ھالەتكە چۈشۈپ قالىدىغان گەپ. مۇشۇ ھالەتكە چۈشۈپ قېلىپ، ئۆزى سەۋىيە تەرەپتە ئەڭ تۆۋەن، كاززاپ، يالغانچى، ئالدامچىنىڭ گېپىگە ماقۇل دەپ ئىشىنىپ قالىدىغان ئىشچۇ بار. بۇ نېمە ئەمەس، ئىسلام دىنىمىزدە توغرىچۇ ئەمەس. مانا بۇنىڭكى تۈرى ھازىر دېگىنىمىزدەك تۈرى جىق بولۇپ كەتتى. مانا قەرت ئوينايدىغان، قەرت مانا دەيدۇ، ھەر خىل قەرت، ۋاي سەن ئانداق بولىدىكەن، مۇنداق بولىدىكەن، بۈگۈن ئاياغ چىققان دەپ، ئۇنىڭ باشقا ئىچكەن قەھۋە ۋە ھاكازا بىر نەرسە، مانا، مۇنداق قىلىپ قويىدىغان، بۇنى مۇنداق قىلسا ئىشىڭىز مۇنداق بولىدۇ دەپ، مانا مۇشۇنداق قىلىدىغان ئىشچۇ بولۇپ كەتتى ئەمدى. يەنە ئەسھابۇر رەم. يەنە ئەسھابۇر رەملىگە كېلىشتىن ئىسلام دىنىمىز نېمە قىلىدۇ؟ ئۇنىڭدىن توسىدۇ دەيدۇ ئەمدى. ۋە تاۋارىق، ئەسھابۇ تاۋارىقتىن كېلىشتىن ئىسلام دىنىمىز توسىدۇ. نېمە بىلەن؟ تاش بىلەن، ئاپا بىلەن ۋە بۇلارنىڭكى نېمىسى بىلەن ئوخشاشلىرى. ئەمدى ئەسھابۇر رەم دېگەن نېمە؟ رەم دېگەن گەپنىڭ ئۆزى ئەسلى رەم، قۇم دېگەن گەپ. يەنى قۇم دېگەن گەپ بولىدۇ. يەنى بۇ نېمە دېگەن گەپ؟ يەنى ئاشۇنداق بىر قۇمنى مۇنداق، مۇنداق نېمە قىلىش يا سېزىش، ئۇنىڭ تەرىپىگە بىر نەرسە قىلىش ئارقىلىق، بۇ ئارقىلىق ئاشۇ غەيىب بولغان، بىلمىگەن نەرسە شۇ ئارقىلىق ئانىغا قاراپ، ھە، ئانداق بوپتۇ، يەنە مانداق بوپتۇ دەيدىغان. شۇنىڭدەك مانا تاشنى ئىشلىتىش ئارقىلىق تەرق دەيدۇ. تەرق دېگەن گەپنىڭكى ئۆزى بۇ نېمە بۇ؟ مانا بۇ تەرق دېگەن گەپ دەيدۇ. يەنى تەرقنىڭكى ئۆزى تۆۋەندە كېلىدۇ، بۇنىڭكى چۈشەندۈرۈشى. يەنى ئاشۇنداق بىر تاش تەك بىر نەرسە كەلگەن ئېتىپ ئايەگە. ما تاش ئەنە ئايداق بوپتۇ، ما تاش مۇنداق بوپتۇ، ما نەرسە ئانداق بوپتۇ دەپ. مەن مۇشۇنىڭغا كېلىشتىن، مەن ئۆزۈمنى قانداق ئىكەن، بەختلىكمۇ يا ئانداق ئەمەسمۇ، ئېرىم مېنى ياخشى كۆرەم كۆرمەمدۇ دېگەندەك، مۇشۇنداق نەرسە ئوقۇش ئۈچۈن بۇنداق كېلىشتىن مۇئمىن مۇسۇلمانلارنى مانا ئىسلام دىنىمىز نېمە قىلدى؟ بۇنىڭدىن توستى دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، مۇشۇ تۈردىكى ھەر قانداق بىر نەرسىگە، مەيلى ھازىر، ھەر دەۋردە، ھەر زاماندا، ھەر مىللەتتە بۇنداق بىر قىلىقنىڭكى ئىسمى ھەم ئۇنىڭكى تۈرى ھەر خىلچۇ بولىدۇ. مانا مۇشۇنداق نەرسە بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە ئۇ؟ كېلىش قەتئىي بولمايدۇ. چۈنكى غەيىبنى بىلىش كىم بىلىدۇ؟ ئالىمۇل غەيبى فەلا يۇزھىرۇ غەيبىھى، فەلا يۇزھىرۇ ئەلا غەيبىھى ئەھەدە. غەيىبنى ئالىمۇل غەيبى ۋە شەھادە. ئاللا تائالا غەيىبنى پەقەت ئاللا بىلىدۇ. بۇ غەيىبنى ئاللادىن باشقا ھېچقانداق بىر كىشىچۇ بىلدۈرمەيدۇ. شۇنىڭدەك ئاللا تائالا غەيىب ۋە ھازىر، ماددىي نەرسىنى كېرەكنىڭكى ھەممىسىنى ئاللاچۇ بىلىدۇ دەيدىغان قۇرئانى كەرىمدە نېمە بار؟ تەلىمات بار. تەلىمات بولغاندىكىن بۇنى پەقەت ئاللا بىلىدۇ. ئەگەر بىلىش قىلىپ قالسا، ئاللا رۇخسەت قىلغان ئادەملەر بولۇپ قالغان بولسا، مەسىلەن، پەيغەمبەرلەر، ئۇ چاغنىڭ ئۆزىدە غەيىبتىن، مەسىلەن، ئالدىن خەۋەر بېرىدىغان پەيغەمبەر مۆجىزىسى بولىدۇ، يەنى. بۇنداق بولۇپ قالغان بولسا، ئۇچۇ ئۇنىڭغا، ھە، بىلىدۇ دەپ ئۇنىڭغا نېمە قىلىمىز؟ ئىشىنىمىز. بولمىسا، بۇنىڭدىن باشقا ھەر قانداق نام ئاستىدىكى، ھەر قانداق شەكىلدىكى ۋە تۈردىكى ھەر قانداق كاھىنلىق، رامبانلىق، قارا كىتابتىن ئىبارەت بولغان خۇراپىي ئىسلام دىنىمىزدا ھېچقانداق ئاساس يوق. مانا مۇشۇ نەرسىنىڭ ئۆزىگە ئىسلام دىنى نېمە تۇرىدۇ؟ بۇنىڭغا قارشى تۇرىدۇ. بۇ تۈپتىن نېمە ئۇ؟ خاتا. بۇنى بىر مۇئمىن مۇسۇلمان بولغان ئادەمنىڭ ئۆزى نېمە دېمەك؟ يەنى ئەقىلنى ئىشلىتىدۇ، تەپەككۇر قىلالايدۇ، مەنتىقلىق ئىنسان، بۇ مەلۇماتلىق، سەۋىيەلىك ئىنسان دېگەن گەپ بولىدۇ. ئانداق بولغاندىكىن بۇنىڭغا ئاساسەن ئۇنداق يەرگە كېلىشنى ھەرگىزچۇ تەلەپچۇ قىلمايدۇ ھەم تەقەززامۇ قىلمايدۇ. ئۇنىڭ ئۈچۈن ھەر قانداق بىر مۇئمىن، مۇسۇلمان ئەر، ئايال، چوڭ، كىچىكنىڭكى ئۆزى ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە، مەيلى ياخشىلىق ۋاقىتتا، مەيلى بېشىغا كۈن چۈشكەن ۋاقىتتا، مۇسىبەت يەتكەن ۋاقىتتا بولسۇن، ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە بۇنداق ئىسمى ئۆزگەرگەن، شەكلى ئۆزگەرگەن ھەر قانداق ئالدامچىلىقنىڭ قېشىغا مانا بېرىش قەتئىي بولمايدۇ. شۇنىڭدەك باخشى، قارا كىتاب دېگەندەك، ئىسسىق سوغۇق قىلىدۇ دېگەندەك بۇنداق نەرسىنىڭ قېشىغا قەتئىي بېرىشقىچۇ بولمايدۇ. بۇ نېمە ئۇ؟ ئىسلام دىنىمىزدا ھارام. چۈنكى بىزنىڭكى ئېتىقادىمىز، بىزنىڭكى ئىمانىمىزغا بۇ نېمە ئۇ؟ زىت. ھەر قانداق نەرسىنىڭكى ئىگىسى كىم؟ ئاللا. شۇڭا قەدەر، قەدەرنىڭكى ياخشى ۋە يامانلىققا بىز نېمە قىلىمىز؟ شەرت، ئىماننىڭ شەرتىنىڭكى ئالتىنچىسى، بۇنىڭغا ئىمان ئېيتىمىز دەيدۇ. پەقەت شەر، يامانلىق كىم بىلەن بولىدۇ؟ ئاللانىڭ بىلەن بولىدۇ. باشقا بىر ئادەمنىڭكى، مانا بۇنداق قىلىش، ئانداق قىلىشتىكى ئۇنداق بىر نېمىسى يوق، تەسىرىچۇ يوق. ئەمدى تەجرىبىگە ئاساسەن، بۇ چاغنىڭ ئۆزى بىلىپتۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بىر ئالاھىدىلىك بار. ئۆزىدىكى ئەقىل تەپەككۇرنى ئىشلىتىش ئارقىلىق بولغان تارىخىي ئەھۋاللاردىن يەكۈن چىقىرىپ ياكى بولغان ئىشلاردىن تەجرىبە چىقىرىپ، شۇ ئارقىلىق ئاندىكى بۇ ئادەم كەلگۈسى مانداق بولامدىكى دەپ پەرەز ئاساسىدا بۇنداق بىر دەيدىغان ئىش بار. بۇ بۇنىڭ ئىچىگىچۇ كىرمەيدۇ. بۇ ئەمەلىيەتتە ئۆزىدىكى ھېسسىي ئەزالىرى بىلگەن نەرسىنى ئاساس قىلىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىچۇ ئۇنى دېدى. دېگەندىكى بۇ غەيىب ئىش ئەمەس. بۇ غەيىبچۇ بولمايدۇ. ئاشۇنىڭكى ماددىغا قاراپ تۇرۇپ دېگەنچۇ مۇنداق بىر نېمە بولىدۇ؟ گەپ سۆز بولىدۇ. بۇ دېگەننىڭ ئۆزى يۈز-يۈزچۇ بولۇپ كەتمەيدۇ ئەمدى. بىرىنچى ھەدىس، ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھادىن رىۋايەت قىلىندى، دېدى ئائىشە. سورىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن بىر نەچچە ئادەملەر كاھىنلاردىنچۇ سورىدى. يەنى كاھىنلارنىڭ قېشىغا بارساق بولامدۇ، بولمامدۇ؟ مۇشۇ كاھىن دەيدۇ. كاھىن دېگەننىڭكى ئۆزى ئەنە، بىز ھازىر دېگەندەك كۇھان دېگەن كاھىننىڭكى جەمئىسى دېدۇق. بۇ نېمە ئۇ؟ قارا كىتاب. يەنى، قارا كىتاب ۋە كىشىلەرنىڭكى ياخشى-يامانلىقىنى بەلگىلەيدىغان، دوزاخ كىرمەيدىغان، بەلگىلەيدىغان، جەننەتكە كىرىدىغان، مەسىلەن، خىرىستىيانلارنىڭ پوپلىرى بار، ۋە ھاكازا نېمىلىرى بار، ھەر خىل نەرسە بار، سېنىڭ ئانداق بولىدۇ، مۇنداق بولىدۇ دەيدۇ. مانا بۇلارنىڭكى ئۆزى نېمە بۇ؟ بۇ كاھىن دەپ ئاتايدۇ ئەمدى بۇلار. مانا مۇشۇنداق كاھىنلارنىڭكى قېشىغا كەلسەك بولامدۇ، ئۇ گېپىگە ئىشىنىپ ماقۇل دېسەك بولامدۇ، بولمامدۇ دەپ، مانا بىر نەچچە ئادەملەر پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن نېمە قىلدى؟ توستى. توسقاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، لەيسە بىشەي. مانا كاھىنلارنىڭ قېشىغا كىرىپ، ئۇنىڭ گېپىگە مۇنداق ئىشىنىپ قالساڭ، ئۇلارنىڭ گېپى ھېچقانداق بىر نەرسە ئەمەس. يەنى ھېچقانداق بىر نەرسە ئەمەسكى، سىلىنىڭكى ئىلىم پەيدا قىلىپ، يەنى ئىلىم، مەلۇمات بېرىپ سىلىگە كەلگۈسىدە ياكى نېمىدىن، مانا سىلىگە مەنپەئەتلىك بولغان ھېچقانداق بىر نەرسىنى قىلمايدۇ، ئېلىپ كېلەلمەيدۇ. ئۇ ھېچقانداق بىر نەرسە ئەمەس. بىر نەرسە دېگۈدەك بىر نەرسە شۇ ئەمەس. دېگەندىن كېيىن دېدىلەر ئۇ ساھابىلەر، يا رەسۇلۇللا، جەزمەن ئۇلار سۆزلەپ بەردى، ئۇلار بىزگە بىر نېمىنى، بەزى ۋاقىتتا بىر نەرسىنى شۇ سۆزلەپ بەردى. كى بوپ قالدى، بۇ ئىشنىڭ يۈزى ھەق بوپ قالدى ئەمەسمۇ؟ ئۇلار بىر مۇنچە بىر نەرسە دەيدۇ، بىر بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە دېگەن نەرسە بىر مۇددەتتىن كېيىن شۇنداق ئوختاس چىقىپ قالىدۇ ئەمەسمۇ؟ مانا ھەق بىر نەرسە بولدىغۇ مانا دېگەن ۋاقىت ئۆزىدە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، تىلكەل كەلىمەتۇ مىنەل ھەق. مانا ئاشۇ، يەنى كاھىننىڭكى ئاشۇ ئەمەلىيەتكە ئۇيغۇن گەپنىڭ چىقىپ قېلىشى بىر سۆزدۇر، ھەق تەرەپتىن كەلگەن بىر سۆز بولۇپ، مانا بۇنى جىننىي ئىنسان، يەنى جىن بولغان، يەنى جىننىڭكى مەلۇم بىر شەخسىي جىن بۇنى نېمە قىلىدۇ؟ ئوغرىلايدۇ. ئوغرىلاپ، ئاندىن كېيىن قانداق قىلىدۇ بۇنى؟ مانا، مۇستەھكەملەيدۇ بۇ جىننى، بۇ گەپنىڭ ئۆزىنى ئۆزىنىڭكى ۋەلىسى بولغان كاھىننىڭكى قۇلىقىغىچۇ مۇستەھكەملەپ، شۇ يەرگىچۇ كىرگۈزىدۇ. بۇ يەردە ئەمدى، خەتەپە يەختىبۇ دەيدۇ، خەتەپە دېگەن ئوغرىلىدى دېگەن گەپ. ئەمدى يەقۇررۇ دېگەن، يەنى ئورۇن، يەنى مۇستەھكەم تۇرىدۇ دېگەنچۇ گەپ بولىدۇ، يەنى تاشلايدۇ دېگەن گەپ. ئەمدى ۋەلىيھى دېگەن گەپ نېمە؟ يەنى شۇ شەيتاننىڭكى، مانا بۇ كاھىننىڭكى، جىننىڭكى ۋەلىسى بار. جىننىڭكى ئەڭ يېقىن، ئۇنىڭ دوستى. ئۇ نېمە؟ يەنى ئىنسانلارنىڭ ئىچىدىغان ئاش قارا كىتاب كاززاپلار. بۇ شەيتاننىڭكى نېمىسى، ئۇ جىننىڭكى دوستى. مانا بۇنىڭكى قۇلىققا ئاش ھەقنى، پېرىشتەنىڭكى نېمىسىدىن بولغان، يەنىكى ئۆزىدىن، بۇ يەردىن ئاندىكى ئوغرىلىۋېلىپ، بۇ يەردە بىرنى گەپ قىلىپ، بىرىگە يۈزنى قوشۇپ، شۇڭا مۇشۇنداق قىلغان گەپ. شۇ گەپنىڭ ئىچىدە بىر گەپ توغرا كېلىپ قالدى، شۇ. بولمىسا 99 ھەممىسى يالغان بولىدىكەن، دېدى. ئاندىن كېيىن ئارىلاشتۇرىدۇ، بۇ كاھىنلار. مانا شۇ بىر ئېغىز گەپ بىلەن 100 يالغان گەپنىچۇ ئارىلاشتۇرىدۇ. ئارىلاشتۇرۇپ، ئاندىن كېيىن دەيدۇ، 100نىڭ ئىچىدە 1% گەپنىڭ ئۆزىچۇ توغرا چىقىپ قالىدۇ. مانا بۇ گەپنىڭ توغرا چىقىپ قېلىشى ئۇلارنىڭ بىلگەنلىكى ئەمەس. ئۇلارنىڭكى نەدىن قىلغانلىق؟ ئاشۇ پېرىشتەنىڭكى ئۆزى، يۇقىرى قات ئاسمانلارنىڭ ئۆزىدىن، يەر شارىنىڭ ئۆزىدە بولىدىغان ئىشنى مۇزاكىرە قىلىشىدۇ. يەنى ئاللا تائالا ما، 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 ما قىلىمەن دېدى. ما ئىش بولماقچى، ئايا ئانداق بولماقچى دېگەندىن كېيىن، مانا بۇ شەيتانلارنىڭكى ئۆزى، بۇ جىنلارنىڭ ئۆزى ئاشۇ يەرگە ئاندىن كېيىن، ئۇنى نېمە قىلغان گەپ، ئۇنى ئوغرىلايدىغان گەپ. دوق، شۇ ئاڭلىماس تەرەپنىڭ ئۆزىدە شۇ يەردە بىر گەپنى ئاڭلىۋېلىپ، ئاندىن كېيىن يۈگۈرۈپ بېرىپلا ئۆزىنىڭ كاھىن بولغان دوستلىرىنىڭ قېشىغا بېرىپ، بۇ گەپنى دەپ قويغان گەپ شۇ. ئۇنىڭكى توغرا كېلىپ قېلىشى شۇ بىلگەنلىكچۇ ئەمەس، بۇ ئوغرىلىق قىلىپ بىلىۋالغانلىق بۇلار، دەپ، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇشۇنداقچۇ دېدى. ئەمدى مۇشۇ جىنلارنىڭكى، مانا ئاسماندا، ياشايدىغان جىنلارنىڭ ئۆزى، يەنى ياشايدىغان جىنلارنىڭ ئۆزى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى زامانى كەلگۈچىلىك ئاشۇ پېرىشتەنىڭكى نېمىسى قانداق بولىدۇ، نېمە بولىدۇ دېگەنلىكىنى بۇلارنى شۇ بىلىپ تۇرىدىكەن. پەيغەمبەر پەيغەمبەر بولغاندىن كېيىن، ئاللا تائالا بۇ ۋەزىپىنى، بۇ ئىشنىڭ ھەممىنى نېمە قىلىدىكەن، ئۇ چاغنىڭ ئۆزىدە توسۇۋاتىدىكەن. توسۇپ، ئۇنىڭدىن كېيىن كەلگۈسىدە بولغان ئىشنى ئۇقمايدىغان ھالەتكە ئەكىپ قويىدىكەن. شۇڭا ئۇلار نېمە بولغانلىقىنى ئۇقمايدىغان گەپ ئۇنىڭدىن كېيىن، بۇ قۇرئاندىن بار ئۇ زادى. يەنە بىرسى بار. جىننىڭكى ئۆزى مۇشۇنداق ئاسماندىن قانداق ئىشلار بۇ بۇيرۇق كېلىدىكى دەپ بۇنى بۇيرۇق قىلغان. بۇ بۇيرۇق قىلغان ئىشنىڭكى ئۆزى مانا ئاشۇنداقچۇ بولىدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئاسمان ھەر قىسمى مۇستەھكەملىنىدۇ، مۇستەھكەملەپ ئاشۇنداق قىسمى. يەنى جىنلارنىڭ ئۆزى ئۆزىنىڭ نېمىسىنى ئوغرىلايمەن دەپ مەلۇم دەرىجىچۇ بولۇپ تۇرىدىغان بىر ئىش. بۇ داۋاملىشىدۇ، داۋاملىشىدۇ. ئەمما پەيغەمبەر بولغاندىكى چوڭ ئىشنى، ئاي بولىدىكەن، ما بولىدىكەن دېگەن گەپنىڭكى ئۆزىدە بۇنداق بولۇش شۇ بولمايدۇ ئەمدى. ئۇ پۈتۈنلەي نېمە قىلدى؟ ئۇنى ئاللا تائالا ئۇنى شۇ، كەلگەندىن كېيىن ئۇنى قوغلاپ، ئۇنى ھېچقانداق ئەسما كەلگەن يەرنى توسۇپچۇ قىلىۋەتتى ئەمدى. يەنى بۇنى، دەيدۇ بۇ يەردە. يەنە بىر رىۋايەتتە ئىمام بۇخارىي ئۈچۈن باردۇر. ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھادىن شۇنداق دەپتۇ، ئائىشەم ئاڭلىدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دەيدۇ. جەزمەن پەرىشتىلەر چۈشىدۇ نېمىگە؟ ئاسمانغا، ئەنانغا. بۇ ئەنان نېمە؟ بۇلۇتتۇر. مانا بۇلۇتقا نېمە قىلىدۇ؟ چۈشىدۇ. يەنى يەر شارىنىڭ ئۈستىدىكى بۇلۇت قەۋەتكە، پەرىشتە ئاش ئاسماندىن چۈشىدۇ دەيدۇ. چۈشۈپ ئاندىن كېيىن زىكىر قىلىدۇ بۇ پەرىشتە ھېلىقى ئىشلارنى. يەنى يەر شارىدا بولماقچى بولغان ئىشلارنى ئۆز ئوتتۇرىسىچۇ زىكىر قىلىدۇ. مانا ئۇ ھۆكۈم قىلىنغان ئىدى بۇ ئىش ئاسماندا. ئاسماندا ھۆكۈم قىلىپ، ئاللا تائالا ما مۇنداق قىلىدۇ، ئانداق قىلىدۇ، مۇنداق قىلىدۇ دەپ شۇ ھۆكۈم قىلغان ئىشنىڭكى ئۆزىنى، بۇلۇت قەۋەتكە چۈشۈپ، بۇ يەردە شۇ دېيىشىدۇ. دېيىشكەندىن كېيىن ئوغرىلايدۇ شەيتان. مانا نېمىنى؟ مانا شۇ ئاڭلاشنى. ئاڭلاشنى ئوغرىلاپ، گەپنى دېيىشىۋاتىدۇ، قۇلاق سېلىپ، بۇ يەردە ئوغرىلىۋالىدۇ. ئاڭلىغاندىن كېيىن، بۇ گەپنى ئۇ ئوغرىلىغاندىن كېيىن، ئۇ شەيتان ئۇ گەپنى ئاڭلايدۇ. مانا بۇ جىن شەيتاننىڭ ئۆزى. ئۇنىڭدىكى بۇ شەيتان بۇ گەپنىڭ ئۆزىنى كاھىنلارغىچۇ پىچىرلاپچۇ دەيدۇ. كۆڭلىگە مۇنداق كۆچۈرۈپ، ۋەھىي دېگەن گەپ شۇغۇ ئەمدى. كۆڭلىگە مۇنداق كۆچۈرۈپ بۇنىچۇ دەيدۇ. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇ كاھىنلار بۇ بىر ئېغىز گەپ بىلەن 100 دانە يالغان گەپنى مانا يالغانچىلىق قىلىدۇ ئۆز نەپسىدىن. يەنى ئۆزىدىن ئاندىن كېيىن، بىر گەپكە 100 دانە قوشۇپ، يالغان گەپ قىلىپ، ئاندىن خەققىچۇ تارقىتىدۇ. تارقىتىپ شۇنىڭ ئىچىدە بىر ئېغىز گەپ يازىپ قويغان. ھوي، كۆردۈڭمۇ دەيدۇ، ئەمما بۇنىڭكى 99 گەپنىڭ ئۆزى يالغانچىسى، ئۇنىڭ بىلەنچۇ كارى يوق. ئىنسان مۇشۇنداقچۇ بولۇپ كېتىدۇ دەيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى فەيەقۇررۇھا دېگەن سۆزى ئۇ، يانىڭكى پەتھىسى بىلەن، قاپنىڭكى ۋە رانىڭكى زەممىسى بىلەن، يەنى يۇلقىھا دېگەن گەپ. يەنى ئەلقا يۇلقى تاشلايدۇ دېگەن گەپ. ئەنان دېگەن گەپ، يەنى ئەيننىڭكى زىبىرى بىلەن نېمە بۇ؟ بۇلۇت دېگەنچۇ گەپ بولىدۇ ئەمدى. ئىككىنچى ھەدىس. سەپىيە بىنتى ئەبى ئۇبەيدتىن رىۋايەت قىلىنىدۇ. بۇ سەپىيە بولسا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى بەزى ئاياللىرىدىنچۇ رىۋايەت قىلىدۇ. بۇ بەزى ئاياللىرى بولسا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، بىر ئادەمگە كەلسە، ئۇ ئادەم ئەرراپ كەلسە، يەنى بىر نەرسە تونۇيمەن، مەن كەلگۈسى ئىشنى، كىمنىڭ ئوغرىلاپ كەتكەنلىكىنى، مانا كىم سىزگە سۇيىقەست قىلغانلىقىنى، كىم مۇشتاق بىر نەرسە ئوقۇپ مۇشتاق قىلغانلىقىنى مەن بىلىمەن دېگەن ئاش كاھىن رامبانلار بار، قارا كىتاب. مانا مۇشۇ يەرگە كەلگەن بولسا، كېلىپ بۇ ئادەم ئۇ كاھىندىن بىر شەيئىدىن سوراپتۇ. مېنىڭكى، بەختىم قانداق بولغاندۇ؟ پالان ئادەم مېنى ياخشى كۆرەمدۇ، كۆرمەمدىكەن؟ ئېرىم مۇنداق قىلامدۇ، قىلمامدىكەن؟ ياكى مېنىڭ دۈشمىنىم بار، ئانداق بولام، ئوقۇپ باققان بولسا، دەپ بەرگەن بولسا دەپ، مېنى ئاشتاق گەپنى ئۈستىدىن قىپتۇ، سوراپتۇ. سورىغاندىن كېيىن بۇ ئادەم كاھىن ئۇ گەپنى دېسە، ئۇنىڭدىن كېيىن بۇ ئادەم ئۇ گەپنى نېمە قىپتۇ؟ تەستىق قىپتۇ. ۋاي راست. شۇنداق ئەمەسمۇ؟ راست، نەچچە كۈندە ياكى راست. مۇنداق قارىسام، مېنىڭكى ئېرىم مۇنداق قىلىۋاتىتتى. سەل مۇنداق قىلىۋاتىتتى، شۇ راست گەپ ئەمەسمۇ مانا؟ توغرا چىقىپ قالدى ئەمەسمۇ؟ ياكى بولمايدۇ، ئانداقكى، مۇنداقكى ئەمەسمۇ؟ بەزى بىر گەپ دەپ، ئاشتاق دەپ قالغان بولسا، قوبۇل قىلمايدۇ بۇ ئادەم ئۈچۈن 40 كۈنلۈك ناماز ئۈچۈن قوبۇل قىلمايدۇ. 40 كۈنلۈك نامازى قوبۇل قىلمىغاندىن كېيىن، بىز نېمىنى، ناماز نېمە دەپ ئوقۇيمىز؟ بىر كەچ كۈندە بەش ۋاق نامازنى ئاللا قوبۇل قىلىدۇ دەپ جاپا تارتىپ مۇشۇنداق ئوقۇيمىز. ئەمدى مۇشۇ نامازنىڭ ئۆزىنى بىر كۈنلۈك ئەمەس، يا بىر ئەمەس، 40 كۈنلۈك نامازنىڭكى ئۆزىنى، 40 كۈنلۈك بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە قانچە بولىدۇ؟ تۆت كەر بەش، 20. 200 نامازنىڭكى ئۆزىنى مانا ئاللا قوبۇل قىلمايدۇ دېگەن گەپ بولىدۇ. مانا مۇشۇنى قوبۇل قىلمايدىغانغا سەۋەب بولغان نەرسە نېمە؟ كاھىن، قارا كىتاب، رامباننىڭ قېشىغىچۇ كېلىپ، ئۇنىڭ گېپىگىچۇ تەستىق قىلىش. مانا ھازىر بۇ ئىشنىڭ ئۆزى زامانىۋىلىشىپ، ھازىر بۇنىڭكى يېڭى ئۇسۇلنى شۇ ئالدى. بۇنىڭغا قارىتا ئايرىم نېمىلىرى بار، بۇنىڭكى مانا رادىيو قاناللىرى بار. ئۇنىڭدىن باشقا گېزىت ژۇرناللىرى بار. گېزىتتا ھەر كۈنى دېگەندەك مەلۇم سەھىپىدە بۇ يەردە نېمە بار؟ ئورۇنلىرى بار. ئالاھىدە پۇل تاپىدۇ، بۇنى قىزىقىپ ئوقۇيدىغان ئادەملەر بار. بىزنىڭكى مۇئمىن، مۇسۇلمان دەۋاتقان كىشىلەرنىڭ ئۆزى مانا مۇشۇنداق، خاتا ئېتىقادنىڭ ئۆزىدە مۇشۇنداق ئەھمىيەت بېرىپ، ئاشۇنىڭغا ئىشىنىپ كېتىپ، مانا ئاشۇنىڭكى ئۆزىنى شۇنداق جىق ئادەم ئوقۇمىسا، ئۇلار بىكاردىن بىكار ئۇ بىر نەرسە يېزىپ، ھەر كۈنى دېگەندەك گېزىت ژۇرناللاردا، تېلېۋىزور قانال ئېچىپ، رادىيو ئاشۇنداق نەرسە ئېچىپ قىلامدا؟ قىلامدۇ؟ مانا بۇ قىلىدىغان ئادەم، كۆرىدىغان، ئۇنى ئوقۇيدىغان ئادەم جىق. شۇ سەۋەبتىن قىلىدۇ. يەنى ئىسلام دىنىمىز مانا مۇشۇنداق خۇراپىي، بۇنداق ئەسلى يوق نەرسىنىڭكى ئۆزىگە مۇشۇنداق قىلماڭلار دەپ تۇرسا، مەن مۇسۇلمان دەپ تۇرۇپ، ھەتتاكى ناماز ئوقۇپ تۇرۇپ، مانا مۇشۇ ئىشنى قىلىدىغان ئادەملەرچۇ بار. بۇ يەردە ئانداق دەپ قويۇپتۇ، ما يەردە ماۋۇ مۇنەججىمكەن، ما ئارستو نېمە، ھېلىقى، ئاسترو دەپ، ھېلىقى ئاسترونىست دەمدۇ بۇنى. مانا مۇشۇ ئىكەن، ئانداق دەپتىمىش، مانداق دەپ، ھەتتا تېلېۋىزور قانالغا تېلېفون قىلىپ، ئۇنى بىر مۇنچە پۇل چىقىم قىلىپ، ئۇنى بۇنى قىلىپ، ئۇنىڭدىكى كىتاب ئوقۇپ، ئۇنىڭدا ھەتتا ئىلىم، ھەتتاكى فاكۇلتېت ئېچىدىغان مۇشۇنداق چوپۇپ كەتتى ئەمدى. كاززاپلار. ئۈچىنچى ھەدىس. قەبىسە ئىبن مۇخارىق رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئۇ قەبىسە. ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. ئىياپەت، تىيرەت، تەرك جۇپتىدىندۇر، جىپتىدىندۇر، ھارامنىڭكى قاتارىدىندۇر، دەپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئەبۇ داۋۇد ئىسنادى ھەسەن بىلەن نېمە قىلدى؟ رىۋايەت قىلدى. ئەمدى تەرك دېگەن نېمە؟ تەرك دېگەن، بۇ تەرك دېگەن نېمىدۇر؟ ئۇ قورقۇشتۇر. قورقۇتۇشتۇر. يەنى تەيرىدىن نېمە قىلىش؟ قورقۇش. قانداق بۇ تەير دېگەن نېمە؟ تەير دېگەن پال دېگەن گەپ. شۇكى، ياخشى خەۋەر ئالغاي ياكى شۇم خەۋەر ئالغاي، شۇ نەرسىنىڭ ئۇچۇشى بىلەن. بۇ نېمە دەيدۇ ئۇنى؟ تەير دەيدۇ. ئەمدى بۇ يەردە تەرك دېگىنى، يەنى ئەسھابۇ تەرك دېدى يا، يەنى ئەسھابۇ تەرك دېگىنى بىر نەرسىنىڭكى، يەنى ئۇچارلىقىنى تىراق-تۇرۇق قىلىپ ئۇچقان بولسا، مانا ئۇچارلىق، مەسىلەن، قاغا ياكى ئۇ، بۇ، مۇشۇنداق ئۇچۇۋاتىدۇ. ئۇچقاندىن كېيىن بۇنىڭدىن ماڭا بىر شۇملۇق كېلىدىكەن. ئاندىن كېيىن، مەسىلەن، كەپتە ياكى نېمە، چىرايلىق، شۇ، يەنى، مەسىلەن، چىراي كۆرۈنىدىغان، مەسىلەن، شاتۇت دېگەنلىدەك، مۇشۇنداق، كەپتە، ئا كەپتە، ما كەپتە دېگەن بىزنىڭ تەبىئىتىمىزگە ياقىدىغان بىر چىرايلىق نېمىلەر بار. مانا بۇنى كۆرۈش ئارقىلىق، ۋاي، ما ئۇچۇۋاتىدۇ، ئۇنىڭ ما تەرەپ مېڭىۋاتىدۇ، ما تەرەپ قاراۋاتقان ئۆزىدە، مۇشۇ كۈن ھازىر، مۇشۇ ۋاقىت ئىشنى قىلساق توغرا چىقىدىكەن. ئۇنداق بولسا بۇ ئىشنى قىلايلى. مانا ما ئۇچارنىڭ ئۆزى مانداق قىلمايدۇ، ما يەردە مانداق سول تەرەپكە كېتىپ بارىدۇ. كېتىپ بارغاندىن كېيىن بۇ قاغا ياكى ھۆپۈپ ياكى پاسكىنا ھايۋان ئۇچارنىڭ ئۆزى. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بىز ئۇنىڭغا ماڭساق ئىشنى قىلساق بولمايدۇ. بۇ ياخشى بولمايدۇ دەپ، مانا مۇشۇنداق قىلىشنىڭكى ئۆزىنى نېمە دەيدىكەن؟ ئۇنى تەرك دەيدىكەن. ئەمما ياخشى تەرەپتىن بولغان ئىشنىڭكى ئۆزىنى، ئۇ چاغنىڭ ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە پال دەيدۇ، پەل دەيدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى قىلساق بولىدۇ. بۇ تەرك دېگەن سەلبىي تەرەپنىڭكى ئۆزىدىن، نەرسىنىڭكى ئۆزىنى، ئۇچارلىقنىڭكى ئۇچقانلىقىنىڭ ئۆزىدىن، ئۇنىڭدىن، بۇنىڭدىن ھېلىقى ئىلىم ئېلىپ، شۇ ئارقىلىق بۇ بولۇپ قالسا بولمايدۇ دەپ ئۆزىنى قاقتى دەيدۇ، يەنى قاق، يۈرەكنى قېقىپ، يەنى قىلما دېگەندەك سىلكىدى دېگەن گەپ. مانا مۇشۇ گەپنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ تەرك. مانا تەركتىن نېمە قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ بۇنىڭدىن نېمە قىلدى؟ توستى. بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ تەرك دەيدۇ. ئەمدى ئەگەر ئۇچۇپ قالسا ئۇ يەردىن، ئۇ ئۇچارلىق ئوڭ تەرەپكە ئۇچۇپ قالسا، ئۇنى تەيەممەنە. ئۇنى بەرىكەتلىك دەپ ھېسابلايدۇ. ئەگەر ئۇچۇپ قالسا، سول تەرەپتە ئۇچۇپ قالسا، نېمە بولىدۇ؟ ئۇنى شۇملۇق دەپ نېمە قىلىدۇ؟ ئۇنىڭكى، مانا بۇنىچۇ شۇملۇق دەپ قارايدۇ. دېدى ئىمام ئەبۇ داۋۇد، ئىياپە دېگەن ھەدىستىكى خەتتۇر. ئىياپە دەيدىكەن، ئىياپە دېگەن، ئىياپەنىڭ ئۆزى نېمە؟ ھارام دېدى. ئىياپە دېگەن نېمە دېدى؟ بۇ يەردە تەپسىر قىلىپ خەت دېدى. خەت دېگەن نېمە؟ يەنى بىر ئادەم بىر نەرسە سىزىش ئارقىلىق، مۇنداق، مۇنداق، مۇنداق قۇمغا يا بىر يەرگە خەت يېزىپ، مۇنداق، مۇنداق، مۇنداق يېزىپ، شۇنىڭ بىلەن مۇنداق قاراپ، ھە، ما خەت مۇنداق چىقىپ قالدى، ما خەت بايسى چىقىپ قالغاندىن كېيىن، ھە، ئاندىن كېيىن مۇنداق قىلساق بولىدىكەن. بولمىسا ما چىقىپ قالدى، ھەي، سىزنىڭ ئىشىڭىز ئوبدان بولمايدىكەن. ياكى مۇنداق بولىدىكەن، پالان ۋاقىت قىلسىڭىز بولىدىكەن دەپ، ئۆزىنىڭكى كەلگۈسىدىكى ئىشنىڭ قانداق بولۇشى، ئوبدان بولۇش، بولماسلىقىنىڭ ئۆزىنى بۇ جانسىز خەتتىن ئىبارەت بولغان شۇ نەرسىگە ئىشىنىپ، ئاشۇنىڭغىچۇ قاراش. مانا بۇ نېمە دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم؟ بۇنى ھارام شۇ دېدى. ئەمدى تەركمۇ شۇ، تەيرمۇ شۇ، ئۇنداق بولغان جىپ بۇ. ئەمدى دېدى ئىمام جەۋھەرى سىھاھ دېگەن لۇغەت كىتابىدا، جىپتى دېگەن بىر كەلىمىدۇركى، ئۇ كېلىدۇ بۇتقا، كاھىنغا، جادۇگەرگە ۋە بۇنىڭ ئوخشاش ھەممىسى نېمە دەيدۇ؟ ئەرەب تىلىدا بۇنى جىپ دەيدۇ. جىپتۇن دەيدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن، يەنى جىپنىڭ قاتارىدىن دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ما ھەدىستە ئۈچ نەرسىنى شۇنداق دەپتۇ. ئۇنداق بولغاندا بۇ نېمىنىڭ قاتارىدا ئىكەن؟ ھارامنىڭ قاتارىدا ئىكەن. يەنى دېمەك، مۇشۇنداق ھەر قانداق بىر نەرسىنىڭكى ئۆزىنى، ئۆزى قىلماقچى بولغان يا ئوبدانمۇ، يامانمۇ دېگەننى ئۇقماقچى بولغان يا قىلماقچى بولغان ئىشنىڭكى ئۆزىنى مۇشۇنداق نەرسىنى ئۆزىگە باغلاپ تۇرۇپ، ئاشۇ ئىشلەپ قىلىشنىڭكى ئۆزى بۇ نېمە؟ ھارام. مەيلى ئۇ ھەر قانداق ئىش، ھەر دۆلەت، ھەر مىللەتتە بۇ ئوخشىمايدۇ. بۇنىڭكى تۈرى شۇنداق تەرەققىي قىلىپ، ھەر خىل بولۇپ كەتتى. بىر قارىسا، ئەقىلنى ئۆتكۈزۈۋاتىدىغۇدەك دەرىجىدە. مانا مۇشۇنداق بولۇشنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ خاتا. بۇنى نېمە قىلمايدۇ، ئۇنى ھېچقانداق بىر نەرسە بولمايدۇ. ئەمما بىزنىڭكى ئالدىمىزدا قۇرئان بىلەن ھەدىس بار. شۇنىڭ بىلەن بىرلىكتە بىزنىڭكى ئەقىل تەپەككۇرىمىزچۇ بار. مانا ئەقىل بولغاندىكىن بىز بۇنى تەپەككۇرغا ئىشلىتىش سېلىش ئارقىلىق بىزنىڭكى تەجرىبىمىز ۋە تارىخىي ئەھۋاللارغا قاراپ، ئاندىن كېيىن ئىنسانلارنىڭكى ۋۇجۇدى ۋە قىلىۋاتقان ئىشلاردا مۇنداق ئەمدى قىياپەت دەيدۇ. شۇ ئارقىلىق ئاندىن كېيىن ما ئادەم ما يەرگە قارىغان سەل مانداقراقكەن، ما ئىش بولسا مانداق بولىدۇ، ئانداقكەن، مانداقكەن دەپ، مانا بۇنى قىلىش ئارقىلىق بۇنداق بىلگەن بولسا، ئۇ شۇنىڭغا قارىغان بولسا بولىدۇ. چۈنكى ئەقىلنىڭكى كۈچى شۇنىڭغا يېتىدۇ. ئەمما ئەقىلمۇ قىلمايدىغان، بىكار ئۆزى تەخمىن قىلىپ، ماۋۇ نەرسە دەپ، ئاشۇنداق نەرسىگە باغلاپ، ھېلى مارجان دەپ بىر نەرسە باغلاۋاتقان، ھېلى كارت دەپ، يەنى قەرت دەيمىزمۇ؟ بۇنىڭغا باغلاۋاتقان، ھېلى يىپ بولسا مۇنداق باغلاۋاتقان، ھېلى تاشقا باغلاۋاتقان، مىسال، تاش مۇنداق بولسا مۇنداق بولدى. ھېلى ئىچكەن ئاشۇ قەھۋەسىنىڭكى، قاچىنىڭكى تېگىدە كەپ قالغان، يا لايغا باغلاۋاتقان، ۋاي مۇنداق بولدىكەن، ئانداق بولدىكەن دەپ، مانا بۇنداق قىلىشنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ خاتا. بۇ نېمە ئەمەس؟ دۇرۇسچۇ ئەمەس. تۆتىنچى ھەدىس. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى، دېدى ئىبن ئابباس. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەمكى ئالغان بولسا بۇ ئادەم بىر ئىلىمنى، يۇلتۇزدىن بىر ئىلىمنى ئېپتۇ. يەنى ئىقتەبەسە نېمە قىلدى؟ مۇنداق، بىر ئادەم بىر ئادەم چوغ ئالغان بولسا، يەنى ئۇ چاغنىڭ ئۆزىدە ئوت يېقىش نېمە يوققۇ زادى. ئوتىنى يەنە بىر ئادەم ئوتتىن، مەن ئوتنى مەن ياندۇرۇۋالاي دەپ، ئوتنى مۇنداق ئالغاننى ئىقتىباس دەيدۇ ئەرەبچىدە. ئانداق بولغاندىن كېيىن نۇجۇم، ئاسترونومىيە ئىلمى. ئاسترونومىيە ئىلمىدىن ئىبارەت بولغان مۇشۇ ئىلىمنى ئۇ ئادەم ئالغان بولسا، بۇ ئادەمدە ئاسترونومىيە ئىلمىنىڭكى ئۆزى ھەممىسى خاتا ئەمەس. ئاسترونومىيە ئىلمىنىڭكى ئۆزىنى تەتقىق قىلىشتا، بۇنىڭكى ئىنسانلارنىڭكى مۇشۇ يۇلتۇزنىڭكى ھەرىكەتلىرى ۋە ئۇنىڭكى بەزى نېمىلىرىگە قاراپ، بىزنىڭكى كەلگۈسى ئىشىمىزنى شۇنىڭغا باغلايمىز دەپ مۇنداق بىر شەرتتە ئوقۇغان بولسا، بۇ بولمايدۇ. ئەمما يۇلتۇزنىڭ ئۆزىنى بىز ئۇنى تەتقىق قىلىپ، ھازىرقى ئاسترونومىيە ئىلمىنىڭكى نېمىسى قىلغاندەك، مانا يۇلتۇزلار كۆپىيىۋاتىدۇ، ما يۇلتۇز كۈندىن كۈنگە ئاۋۇۋاتىدۇ، ما ئىسىم، ما ئىسىم، ھازىر مانداق بولدى دەپ، شۇ ئارقىلىق بۇ يۇلتۇزنىڭكى ئۆزىنى، مانا يۇلتۇزنىڭ چوڭلۇقى، كەڭلىكى، يىراقلىقى، ئۇنىڭ خۇسۇسىيەت نېمە دەپ ئاسمان جىسىمنى تەتقىق قىلىشىمىز كېرەك. بۇنىڭغا ئىسلام دىنىمىز، يەنى قۇرئانى كەرىم بۇنىڭغا نېمە قىلىدۇ؟ بۇيرۇيدۇ. بىر قانچە يەردە يۇلتۇز ۋە كەۋكەب ۋە نۇجۇم دەپچۇ ئالىدۇ. بۇنى تەپەككۇر قىلىڭلار دەيدۇ. ئۇنى ئوقۇساقچۇ بولىدۇ ئاسترونومىيە ئىلمىنىڭكى بۇ تەرىپىنى. ئەمما ئاسترونومىيە ئىلمىنىڭكى يەنە بىر تەرىپى بولغان بىز ھازىر دەۋاتقان بۇ تەرىپىنى ئۆگىتىشكىچۇ بولمايدۇ. ھەم ئۆگىنىشكىچۇ بولمايدۇ. مانا مۇشۇنداق ئالغان بولسا، مانا ئالغان بولىدۇ بۇ ئادەم سېھىردىن، جادۇگەرلىكتىن ئىبارەت بولغان بىر شاخنى، بىر پارچىنى ئالغان بولىدۇ. سېھىردىن بولغان بىر پارچىنى ئالغاندىن كېيىن، سېھىرنى ئۆگىنىمەن دېسە، نېمىتى؟ ھارامتى. ئانداق بولغاندىن كېيىن، بۇ تەرەپتە بولغان يۇلتۇز ئىلمىنىڭكى ئۆزىنى ئېپ ئوقۇيمەن دەپ جاپا تاپقان بولسا، مانا ھارامدىن بولغان بىر نەرسە ئالغان بولىدۇ. زادە ما زادە. ئانداق بولغاندىن كېيىن، سېھىردىن بىر پارچىنى ئالغان بولغاندىن كېيىن، مانا ئۇش بولىدۇ شۇ سېھىردىن ئالغان بىر نەرسە، نېمە نەرسىنىڭ ئۆزى، ئانداق بىر نەرسە زىيادە قىلىدۇ ئادەم. يەنى بۇنىڭدىن بىر پارچىنى ئالغاندىن كېيىن يەنە ئالىمەن دەپ يەنە قىلسا، يەنە ئۇ سېھىردىن يەنە بىر پارچە زىيادە قىلغان بولىدۇ، يەنە بىر پارچە زىيادە، زىيادە، زىيادە مۇشۇنداقچۇ. ئۆگەنگەن نەرسىگە ئاساسەنچۇ بولدى. ھەر بىر تۈرى، ھەر بىر پارچىسى مەن سېھىردىن بولغان بىر پارچە بولىدۇ. سىز ئۇنىڭدىن قانچىلىكنى ئالغان بولسىڭىز، سېھىر بولغان ھارام نەرسىنىڭ ئۆزىدىن بىر پارچە ئالغانچۇ بولىسىز. ئۇنداق بولغاندىن كېيىن، بۇنداق بىر ئىلىمنىڭكى ئۆزىنى مەن مۇئمىن، مۇسۇلمان دەۋاتقان ئادەمنىڭ ئۆزى، مەن ئۆگىنىپ، مانا بۇنداق ئاتايىتەن، مەن ۋاقىت چىقىرىپ، پۇل چىقىرىپ، بۇنداق قىلىشقىچۇ بولمايدۇ. دوزاخقا كىرىدۇ بۇ ئادەم. ئەمدى چۈنكى ساھىر دېگەن نېمە؟ ھارام. بۇ دوزاخقا كىرىدىغان كاپىرلار بۇلار. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەبۇ داۋۇد ئىسنادى سەھىھ بىلەن نېمە قىلدى؟ رىۋايەت قىلدى. بەشىنچى ھەدىس. مۇئاۋىيەتۇل ھەكەم رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى، دېدى ئۇ مۇئاۋىيە. دېدىم مەن، يا رەسۇلۇللا، جەزمەن مەن زامانىم يېڭى، جاھىلىيەتكە. مېنىڭكى زامانىم تېخى كۇپۇر، جاھىلىيەت دېگەن گەپ، ئەسلى جاھىل دېگەن نېمە؟ نادانلىق. نادانلىققا مەنسۇپ بولغان جەمئىيەت دېگەن گەپ. يەنى نېمە؟ نادانلىق، يەنى سەۋىيەسى يوق، يەنى ئىلىم مەلۇماتى يوق، جاھىل، نادان، ئىلىمسىز بىر جەمئىيەت دېگەن گەپ بولدى. چۈنكى ئىلىملىك بولغان جەمئىيەت نېمە؟ ئىسلامىي جەمئىيەت. قۇرئان، ھەدىس ئاساس قىلغان جەمئىيەتنىڭ ئۆزى بۇ ئىلمىي جەمئىيەت بولغان بولىدۇ. مانا ئەمەلىيەتكە ئۇيغۇن. ئەمما ئۇنى ئاساس قىلغان جەمئىيەتنىڭ ئۆزى، كۇپۇر جەمئىيەتنىڭ ئۆزى نېمە بولمايدۇ؟ ئىلمىي جەمئىيەت بولماي، كۇپۇر جەمئىيەت بولغان بولىدۇ. جاھىل، نادان. چۈنكى ئەگەر ئۇ ئادەمنىڭكى ئاشۇ جەمئىيەتنىڭ ئۆزى ئىلمىي جەمئىيەت بولغان بولسا، مانا بۇ ئادەمنىڭ ئۆزى ئىلىم دېگەن نېمىگە باشلايدۇ؟ ئىنساننى ھەقىقەتكە باشلايدۇ، توغرىغا باشلايدۇ. ھەقىقەت توغرا قاۋۇ ئىسلام دىن. ھەممىسى مۇسۇلمان بولدى. لېكىن ئۇنىڭكى دىن، ئۇنىڭ ئىلىم دەۋاتقىنى ئۇ يەرگە باشلىمىغاندىن كېيىن ئۇ نېمە ئۇ؟ جاھىل دەۋرى. ئەمما ما دۇنيانىڭ ئۆزىدە ۋاي پەن تەرەققىي قىلىپ كەتتى دەپ، ئەمدى بۇ كەسپىي ئىلىم جەھەتتە، ھۈنەردە تەرەققىي قىلىپ ئۇنداق قىلسىمۇ، لېكىن ما تەرەپتە نېمە ئەمەس، ئۇ ئىلىمچۇ ئەمەس. شۇڭا ئۇنى نېمە دەيدۇ ئۇنى؟ جاھىل دەيدۇ. يەنى بۇ ئادەم دەيدىكى، مەن تېخى يېڭىدىن مۇسۇلمان بولدۇم دەيدۇ ئەمدى. ۋە جەزمەن ئېلىپ كەلدى ئاللا تائالا، مەن ئىسلام دىنىنىچۇ بىزگىچۇ كەلتۈردى. ۋە جەزمەن بىزدىن باردۇر، بىر نەچچە كىشىلەر باركى، تېخى يەنە كېلىپ تۇرىدۇ، ئۇلار كاھىنلارنىڭ قېشىغا كېلىدۇ. مەن مۇسۇلمان دەپ تۇرۇپ، قارا كىتاب، رامبال ۋە ئۇنىڭدىن باشقا مۇشۇنداق ئەپسۇن ئوقۇيدىغان، مەن مۇشۇ كىشىلەرنىڭ قېشىغا نېمە قىلىدۇ؟ كېلىدىغان كىشىلەر بار. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، فلا تأتهم. سەن ئۇلارغىچۇ كەلمە. سەن كاھىنلارنىڭ قېشىغا كەلمە، سەن مۇسۇلمان بولدۇڭ، مۇسۇلمان بولغاندىن كېيىن ئۇ يەرگە كېلىشنى توسىدۇ، دېدى. دېگەندىن كېيىن يەنە دېدىم، ۋە بىزنىڭ قاتارىمىزدا باردۇر، بىر مىشكى نېمە قىلدى، پال تەلەپ قىلىدىغان. مۇشۇنداق كىشىلەرچۇ بار. يتطير. يەنى مۇشۇ ئۇچارلىقنى ئىشلىتىش ئارقىلىق، ۋە ئۇچارلىق ئوڭ تەرەپكە ماڭدى، سول تەرەپكە ئانداق ما ئىشلىمىساق قىلساق بولدى دەيدىغان مۇشۇنداق بىر ئىنسانلار بار. يەنە شۇ مۇئمىن بولۇپ تۇرۇپ دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر، شۇ بىر شەيئىدۇر. يەنى پال تەلەپ قىلىپ، ئاشتاق قىلىش بۇ بىر شەيئىدىكى، ئۇلار ئۇنىچۇ ئۆزىنىڭ كۆكسىدىچۇ نېمە قىلىپ تاپىدۇ. ھە، كۆڭلىنى مۇنداق رازى قىلىش ئۈچۈن، كۆڭلىنى خوش قىلىش ئۈچۈن ئاشۇنى قىلىشقا، مانا بۇنىچۇ تاپىدىغان بىر نەرسە پەقەت شۇ. ئاندىن ئۇنىڭدىن كېيىن توسمايدۇ بۇ ئىش، ئۇلارنى ھېچقانداق بىر ئىشتىن نېمە قىلمايدۇ، توسمايدۇ. ئۇلار نېمە قىلمايدۇ ئۇنى، مانا بۇنى نېمە قىلمايدۇ، توسمايدۇ. يەنى ئۇ ئىشتىكى ئاللا تائالا ئۇلار قانداق بىر ئىشنى تەقدىر قىلغان بولسا، ئۇنىڭكى ئۇلارغا بولۇشتىن بۇ پال تەلەپ قىلىپ، بۇنداق قىلغان ئىشنى توسالمايدۇ. پەقەت كۆڭلىدە ئۆزى خۇشلۇق قىلىپ قويىدىغان بىر ئىش ئۇ. ھېچقانداق ياخشىلىق يا يامانلىقنىڭ ئۆزى بولسا، ما پال سالغاننىڭ ئۆزى ئۇنى توسۇپ قېلىپ، ئۇنداقچۇ قىلالمايدۇ، دېدى. دېگەندە دېدىم مەن، ۋە بىزنىڭ ئىچىمىزدە باردۇر، بىر نەچچە كىشىلەر باركى، ئۇلار خەت سىزىدىغان كىشىلەر بار. يەنى خەت سىزىش ئارقىلىق بۇ قانداق قىلىدۇ؟ ئۆزىنىڭكى ئىشىنى شۇ خەتنىڭكى سىزىلىش ۋە ئۇنىڭكى رەتلىنىش ۋە ئۇنىڭكى تەرتىپ بېرىش ئارقىلىق مانا مۇشۇنداق قىلىدىغان ئىش ئادەملەرچۇ بار. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، بىرتى پەيغەمبەرلەردىن بولغان بىر پەيغەمبەر خەتچۇ سىزىتتى. يەنى پەيغەمبەرنىڭ ئىشى دەيدۇ. ئەمدى بىر كىشىكى مۇۋاپىق قالسا، مانا ئۇ كىشى شۇ ئۆزىنىڭكى سىزغان خېتىگە، يەنى قىلماقچى بولغان ئىشى، ۋاي، ما خەت مانداق چىقتى، ئانداق بولغان، ما قىلسام بولغۇدەك دەپ، بۇ ئىشنىڭكى ئۆزى بۇ ئادەم قىپتۇ. قىلغاندىكى راست دېگەندەك، مۇشۇ خەت بويىچە مۇۋاپىق قىلىپ قالغان بولسا، بەس شۇدۇر. پەقەت شۇ، بۇ ئەمەلىيەتتە ما خەتنىڭ بىلەن ئىشنىڭ ئوتتۇرىسىغا ئالاقىسى يوق. بۇ ئىتتىپاقا كېلىپ قالغان نەرسە. يەنى بىر ئادەم ئاغزى چىقىپ، ۋاي، پالان ئادەم پالان ئىش مۇنداق بوپتۇ، يا ئانداق بوپتۇ دەپ قالسا، ئەمەلىيەتتە ئاشۇ بولۇپ قالسا، دېمەك، بۇ ئادەم تەخمىنگە ئاساسەن دېگەن بولسا، ئىتتىپاقا بولۇپ قالغان بولسا مۇنداق، بۇنى ئىتتىپاق دەيمىز. بۇ ئىتتىپاقا مۇنداق بىر تاسادىپىي كېلىپ قالغان بىر ئىش دەيمىز. بۇ پەقەت مۇشۇ. دەپ، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇشۇنداق نېمە قىلدى، ئۇنى دېدى، دەيدۇ. ئەمدى بۇ يىپنى سىزىش پەيغەمبەر قانداق قىلىدىكەن بۇ دېسە، بۇ بىر يىپتەك بىر نەرسە بەلگە دەيدۇ، بىرنى قويۇپ، ئۇنىڭدىن كېيىن ئۆتمەكچى بولغان ئادەم يەرگە كېلىپ، سەن مانداق ئۆتۈپ باق، ئانداق قىلىپ باق، كۆزىنى ئېتىپ مۇشۇنداق قىل دەيدىغان بىر قارا، مۇشۇنداق نېمىنىڭكى ئۇ ۋاقىتتا دەيدىغان بىر ئىشكەن ئەمدى. ئالتىنچى ھەدىس، ئەبى مەسئۇدۇل بەدرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم توستى ئىتنىڭكى پۇلىدىن. ئىتنىڭكى پۇلىدىن نېمە قىلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم؟ مانا بۇنىڭدىن نېمە قىلدى؟ توستى. مانا ئىتنى ئېلىپ ساتىدىغان تىجارەت ئىشىنىڭكى ئۆزىدىن بۇنىڭدىن توستى. چۈنكى ئىت دېگەن نېمە؟ نىجىس، نىجاسەتتە ئەين. ئۇنداق بولغاندىن كېيىن، بۇنىڭكى ئۆزىنى ئېلىپ سېتىپ تىجارەت قىلىشقىچۇ بولمايدۇ. ئەمما بۇ ئىشنىڭكى ئۆزى ئۇ ئادەمگە ئېھتىياجى باركەن، مەسىلەن، نېمە ئىكەن؟ مەسىلەن، پاتىچى ئىكەن ياكى ئۆيلىرىنى باقىدۇ دەپ، مۇنداق بىر ئاساستا ئەگەر ئانداق بىر بولۇپ قالغان بولسا، ئۇنى ئېلىپ ئوقۇسا باشقا. ئەمما بىكاردىن بىكار ئىشلىك ئومراق، چۈنكى تېگىدە پاسكىنا نەرسە بولغاندىن كېيىن، بۇ نەرسىنىڭكى ئۆزىنى ئۆيگە ھەرگىز ئەكېلىشكىچۇ بولمايدۇ ئەمدى. يەنە توستى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم پاھىشۋازنىڭكى نېمىسىدىن، پۇلىدىن توستى. يەنى پاھىشۋازنىڭ ئۆزى تاپقان پۇل بولغان بولسا، مەيلى ئەر بولسۇن، ئايال بولسۇن، بۇ ئارقىلىق پاھىش قىلىپ تاپقان پۇلنىڭكى ئۆزىنى ئىسلام دىنى بۇنى توستى. بۇ نېمە ئۇ؟ ھارام. بۇ قەتئىي نېمە ئەمەس، ئۇ بىر ئادەمگە ھالال ئەمەس ئىدى. يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام توستى كاھىن، رامبال، قارا كىتاب، مۇشۇنداق ئەپسۇن ئوقۇيدىغان كىشىلەرنىڭكى ئەجرىدىن نېمە قىلدى؟ بۇنىڭدىن توستى. يەنى ھۇلۋان دەيدۇ، يەنى تاتلىق دېگەن گەپ، تاتلىق دېگەن گەپ، يەنى كاھىنلار ئۆزى تاپقان پۇل ئۆزىگە بەك تاتلىق تېتىيدىكەن. مانا بۇنىڭدىن نېمە قىلدى؟ توستىكەن. سىلىمۇ كاھىنلار، كاھىن قاندەك ئاشۇنداق رامبال بىلەن قارا كىتاب، بىر نەرسە ئوقۇپ، ئەپسۇن ۋە ھاكازا ئىشنى قىلىپ، بۇنداق بىر ئىشنىچۇ قىلماڭلار. بۇ سىلەر ئۈچۈنچۇ پاكىز ئەمەس، دەپ، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم نېمە قىلغان؟ مانا مۇشۇنىڭچۇ توسقان دەيدۇ. ئەمدى كاھىن، قارا رامبال، يەنى رامبال، قارا كىتاب ۋە ئۇنىڭدىن باشقا باخشى دەيمىز. مانا مۇشۇ تۈردىكى ھەر قانداق نەرسە بۇ ئىسلام دىنىدا ئەمەس. مانا ئۇقۇپ قويساق بولىدۇ. باخشى، قارا كىتابنىڭ ئۆزى ئىسلام دىنىدىن بولمايدۇ. بۇنى قىلىشىمىز كېرەك. قارا كىتاب باخشىنىڭكى ئۆزىنى بۇ دىننىڭ قاتارىدا دەپ قالغان مۇشۇنداق بىر جاھىل نادان ئادەملەرچۇ بار. بۇ تۈپتىن زىت. بۇلىنىڭكى قىلىۋاتقان ئىشلىرىنىڭ ھەممىسى ئەسلى يوق، خۇراپىي. خۇراپىي دەپ كەلسەك، ئاشۇ ئەمدى. بابۇن نەھى ئەنى تەتەييۇرى. بۇ توسۇشنىڭكى بابىدۇر، تەتەييۇردىن. دەيدۇ. يەنى ئۇچارلىقنى ئىشلىتىش ئارقىلىق ئۆزىنىڭكى قانداق ئىكەنلىكىنى نېمە قىلىش، ئۇنى بەلگىلەش. يا قىلىمەن، يا قىلمايمەن، يا بارىمەن، بارمايمەن دەپ، يا ئۇنىڭ بىلەن توي قىلىمەن، يا قىلمايمەن دەپ، يا تىجارەت قىلىمەن، قىلمايمەن دەپ، ئاي ئۇچۇۋاتقان ئۇچارلىق، يەنى تەيرىنى ئىشلىتىش ئارقىلىق ئۇنى بەلگىلەشنىڭ ئۆزىنى ئىسلام دىنىمىز نېمە قىلدى؟ ئۇنى توستى. قانداق قىلىشىمىز كېرەك؟ بىز شۇ ئىشنىڭكى مانا ئەمەلىي ئەھۋالىنى بىلىپ، ئۇنىڭكى سەۋەب، مۇسەببەپلىرىنى ھەممىنى قىلىپ، ئەگەر قىلىش كەلسە، ئۇنىڭدىكى بۇنىڭكى ياخشىلىقىنى ئاللادىن تىلەپ، شۇنىڭ بىلەن بۇ ئىشنىڭ ھەممىنى مەن قىلدىم دەپ، ئۇنىڭدىكى تەۋەككۈلدۇر دەپچۇ قىلىشقا شۇ ئىسلام دىنىمىز بۇنى بۇيرۇيدۇ. سىز ئۇنداق بولسىڭىز، ئۇچارلىق مۇنداق قىلىپتىكەن، ما مۇنداق قىلىپتىكەن، ماڭسام بولمايدۇ، قىلسام بولمايدۇ دەپ، باشقا بىر نەرسىنى سەۋەب قىلىپ تۇرۇپ، سىزنىڭ قىلماقچى بولغان ئىشىڭىزنى ئۇنداق قىلسىڭىز، بۇ نېمە ئەمەس؟ دۇرۇسچۇ ئەمەس. بۇنىڭدىن ئىسلام دىنى نېمە قىلىدۇ؟ بۇنىڭدىن توسىدۇ. مانا بۇنىڭدا، ئىلگەركى بابتا مانا ئۆتۈپ كەتكەن بىر قانچە نېمە بار؟ ھەدىس بار، بىر قانچە ھەدىس ئوقۇدۇق. ئەمدى ھەدىسكە كەلسەك، بىر قانچە ھەدىس بار. بىرىنچى ھەدىس. ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلدى، دېدى ئەنەس. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، يوق ئەدۋا ۋە تىيرەت، ئۇ ئىسلام دىنىمىزچۇ يوق، دېدى، دەيدۇ. ئەمدى ئەدۋا دېگەن نېمە؟ ئەدۋا دېگەن، ئەدا يادى، يەنى ئۆتۈپ كەتتى دېگەن گەپ. يەنى ئەدۋا دېگەن گەپ، يەنى بىر كېسەل، بىر يۇقۇملۇق كېسەلنىڭ ئۆزى، يەنى بىر كېسەل ياكى، مەسىلەن، چېچەكدەك بىر مەسىلىنىڭكى ئۆزى، بالىنىڭ كىچىك ۋاقتى چېچەكلەپ كەلدى يا، چېچەك چىقىپتۇ، ۋاي ئۇنداق قىپتۇ دەپ چېچەكتەك چىققان بىر جاراھەت. ئاندىن ئۇنىڭ كېيىن، مەن مۇشۇ نەرسىنىڭ ئۆزى ئىسلام دىنىدا يوق دېگىنى، يەنى بۇ نەرسىنىڭكى ئۆزى قايسى بىر ئادەمگە چېچەك چىققان بولسا، بۇنىڭكى تاجاۋۇز قىلىپ ئۇ يەردە ئۆتۈپ، ئىككىنچى بىر ئادەمگە يۇقىدىغان ئىشچۇ يوق. بۇنى بىلىپ قويۇشۇڭ كېرەك. يەنە بىرسى ئاندىن كېيىن تىيرا يوق. يەنى ئىسلام دىنىمىزدا تىيرىنى ئىشلىتىش ئارقىلىق ئۆزىنىڭكى نېمە ئىش قىلماقچى بولسا، بۇنى بەلگىلەش. مانا بۇ تىيرىدىن ئىبارەت بولغان نەرسىنىڭ ئۆزى ئۇ كەلگۈسىدە قىلماقچى بولغان ئىشقا تەسىر قىلىدۇ دەيدىغان ئىشچۇ يوق. بىز بۇنىڭغا نېمە قىلمايمىز؟ ئىشەنمەيمىز، دەيدۇ ئەمدى. ۋە دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، مېنى قىزىقتۇرىدۇ، مېنى پال. پەلۇن، يەنى پال قىزىقتۇرىدۇ، پال سېپتۇ دەيمىز يا، بۇ قىزىقتۇرىدۇ دېگەندىن كېيىن دېدىلەر ساھابىلەر، پال دېگەن نېمە؟ دېدى. پال دېگەن ۋاقىت ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، كەلىمەتۇن تەييىبەتۇن، ياخشى سۆز. يەنى ئوبدان، يەنى ئادەم كۆڭلىنى خوش قىلغان سۆزنىڭ ئۆزى بۇنى پال دەيمىز دەيدۇ. يەنى دېگىنى، يەنى دېمەك، ئەتىگەن بىر ئادەم قوپتۇ. يا بىر ئىشنى قىلماقچى بوپتۇ. يا ماڭماقچى بوپتۇ. شۇ ۋاقىت ئۆزىدە بۇ ئادەم قۇلىقىغا ناھايىتى ئوبدان گەپتىن بىرنى ئاڭلاپتۇ. مانا ئاڭلىغاندىن كېيىن بۇ ئادەم شۇ گەپنى ئاڭلاش ئارقىلىق ئاندىن كۆڭلى ۋىللىدە قوشۇلۇپ، ھە، ما قىلغان ئىشىمنىڭ ئۆزى ئوبدان بولىدىغان ئوخشايدۇ دېگەن گەپ بولىدۇ. بۇ نېمە؟ پال. بىر بۇنى قىلساق ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇچۇ بولىدۇ. ئوبدان ئىش ئەمدى. ئەمما ئۇنداق قىلماي، مەسىلەن، تايىر، يەنى ئۇچارلىقنى ۋە ھاكازا بىر نەرسىلەرنى ئىشلىتىپ، ۋاي، ئانداق، ئۇنداق، بۇ قىلسا بولمايدۇ، پالان كۈنى ماڭسا بولىدۇ دەپ، بۇنداق قىلسا بۇچۇ بولمايدۇ. يەنە بىرسىكەن، يۇقۇملۇق كېسەلدىن ئىبارەت بولغان، مانا بۇنداق نەرسىنىڭكى ئۆزى، بۇنداق بىر يۇقۇملۇق نەرسىنى ئىشلىتىشنىڭ ئۆزى نېمە ئەمەس؟ يۇقۇملۇق نەرسىنىڭ ئۆزى بۇنىڭدا يوق دېگىنى. ئاللا تائالا ھەر نەرسىنىڭ ئۆزىنى قانداق بولغان بولسا، شۇنداقچۇ قىلىدىغان بەرىكەتتى. ئۇنداق بولغاندىكىن، بۇ يۇقۇملۇق كېسەلنىڭ ئۆزى بىر يەر يۇقۇپ قالسا، يا ئۇ يەرگە، بۇ يەرچۇ يوق. ئەمما بۇنىڭكى سەۋەبىنى ئېلىش ئۈچۈن، ئۇنىڭكى سەۋەبىنى قىلىمىز. يەنى يۇقۇملۇق كېسەل ئۆزى بولغاي، ئەمما بۇ ئىككىنچى بىر ئادەمگە تەسىر قىلىپ بىۋاسىتە ئاشتاق قىلغان ئۇنداق ئىش يوق. بۇمۇ بىر سەۋەب بولۇش ئارقىلىق سەۋەب بىلەن نېمە قىلىپ قالىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە يۇقۇپ قالىدۇ. بۇ باشقا. مەسىلەن، مەن ئارىلىشىدۇ، كۆرۈشىدۇ، گەپلىشىپ قالىدۇ، بىرىنى تۇتۇپ قالىدۇ. بۇ سەۋەب بۇنداق ئۆتۈپ قالىدۇ. بۇنىڭدا ئۇ تەسىرى بار. ئەمما بىۋاسىتە مانىڭغا يۇقۇپ بولغان مانا، مەسىلەن، چېچەك كېسەل ۋە تاجاۋۇز ئۆتۈپ كەلگەن مۇنداق بىر كېسەل بولۇپ قالغان بولسا، بۇ يەردىن ئۆتۈپ ئىككىنچى بىر ئادەم ئۆتۈپ كېتىدۇ دەيدىغان ئۇنداق ئىشچۇ يوق دەيدۇ ئەمدى. ئىككىنچى ھەدىس. ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى، دېدى ئىبن ئۆمەر. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، يوق ئەدۋا ۋە يوق تىيرە. يەنى ھازىر دېگىنىمىزدەك. ۋە ئەگەر بولۇپ قالسا شۇملۇق، بىردە بىر شەيئىدە بولۇپ قالسا. يەنى بۇ ئەسلى بۇمۇ يوق. بىردە بىر شەي شۇملۇق، يەنى يامان ئىش، يامان قىلىق مۇنداق بولۇپ قالغان بولسا، ئۇ چاغدا بىر ئادەمگە نىسبەتەن پەس ھويلىدا باردۇر، ئايالىدا باردۇر ۋە ئاتتا باردۇر. مانا مۇشۇنىڭدا بار دەپ قالساق، يامانلىقنىڭ ئۆزى، شۇملۇقنىڭ ئۆزى بۇنىڭدا بولىدۇ. بولمىسا، ئۇ يەردە، ما يەردە، ما يەردە مانى قىلىپ قالسا، مانى سەۋەبىدە مانداق ياخشى بولدى، ئانى قىلىپ قالسا، مانى، ما يۇقۇملۇق مانداق بولدى دەيدىغان نەرسە ئىسلام دىنىمىزچۇ يوق، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداقچۇ دېدى. ئەمدى ھويلىدا ئەمدى بۇ يەردە بىردە بىر نەرسىنىڭكى ئۆزى ئەگەر بولۇپ قالسا، مەسىلەن، تۇرۇۋاتقان ئۆيدە بولىدۇ. ئۇ قاۋۇ تۇرۇۋاتقان ئۆينىڭكى ئۆزى ئوبدان بولمىسا، ئوبدان يەردە بولمىسا، قوشنىلىرى ئوبدان بولمىسا، يەنى دېمەك، بۇ ئادەمگە يامانلىق ئېلىپ كەلدى دېگەنچۇ گەپ بولىدۇ. مانا بۇ بولىدۇ. يەنى ئەتراپىغا مۇنداق قاراپ، ئەگەر يەنە بىر تەرەپتە بىر ئادەم خوتۇن ئالماقچى بولغان بولسا يا ئەر تەگمەكچى بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئايالغا، بۇ ئايال ئوبدان چىقمىغان بولسا، ئاشۇنداق ئوقۇمىغان، نادان، قارا قورساق، مۇشۇنداق ئەسكى، مۇشۇنداق مىجەزى، مۇشۇنداق ئۇرۇشۇپ تۇرغان، گەپ سىغىشمايدىغان مۇشۇنداق بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئايالنى مۇشۇنداق ئېپتىمەن، بۇ ئايال ماڭا شۇملۇق قىلدى، ھازىر شۇملۇق مۇشۇنداق كەلدى دېسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدىن بولىدۇ. بولمىسا ئەسلى بۇنىڭ ئۈچۈن يوق دېگەن گەپ ئەمدى. ئەمدى ئاتتا بولىدۇ دېگەن گەپ. مىنىدىغان ئات. مەسىلەن، ھازىر ئۇ دەۋر بىر ئات بولمىسا، ھازىر ماشىنا ۋە ھاكازا بىر نەرسە كېرەك. ئەمدى بۇنىڭدا بولىدۇ دېسە، مىنىدىغان ئۆزى ئىشلەتكەن نەرسىنىڭ ئۆزى شۇ، بىر شۇملۇق بولۇپ قالدى دېسە، شۇ مىنگەن، ئىشلەتكەن نەرسە بولۇپ قالىدۇ. ئۇ قاۋۇپ قالىدۇ. مەسىلەن، ئاتنىڭكى ئۆزىنى ئەسلى يارىتىلىشتا جىھاد ئۈچۈن ياراتقان. جىھاد ئۈچۈن ۋە ئۆزىنىڭ ئىشلىرىنى قىلىش ئۈچۈن. ئەگەر بۇ ئاتنىڭ ئۆزى ئۇنداق چىقمىغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە، جىھاد قىلمىسا ئۇنمايدۇ، ماڭالمايدۇ، يۈگۈرەلمەيدۇ ياكى كاجلىق بىر ئادەم تېپىپ مۇشۇنداق قىلىدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە شۇملۇق بولۇپ قالسا، مۇشۇنداق بولۇپ قالىدۇ. بولمىسا ئۇنداق ئۇ ئايەردە تېرە بار، ما يەردە يۇقۇملۇق تاجاۋۇز قىلىپ، يۇقۇملۇق نېمىسى بار دەيدىغان ئىشچۇ ئەسلىچۇ يوق. دەيدۇ ئەمدى. ئۈچىنچى ھەدىس. بۇرەيدە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىرتى تەتەييۇر قىلمايتتى. يەنى تېرىنى ئىشلىتىپ، ئۇنداقچۇ ئىشنى مېنى چۇ نېمە قىلمايتتى، ئۇنى قىلمايتتى. دەيدۇ ئەمدى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام تەتەييۇر قىلمايتتى دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى تېرە ئىشلىتىپ، يەنى بۇ ھېلىقى ئۇچارلىقلارنى بىر خىل ماڭغان ھەرىكىتىنى ئۇ يۈزى بۇ يۈزىگە ئوڭ سول قاتار ئايەتتە دېگىنىمىزدەك، مانا بۇنداق بىر ئىشنى قىلىپ، ئاندىن كېيىن ئوڭ تەرەپكە قىلسام بولغۇدەك، سول تەرەپكە قىلسام بولمىغۇدەك دەيدىغان بۇ ئىشنى قىلمايتتى دەيدۇ. ئۇنى قانداق قىلدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەگەر شۇ بىر ئىشنى قىلماق بولسا، ئاللادىن بۇنىڭ ياخشى يېرىنى تەلەپ قىلىپ، پۈتۈن سەۋەب ئەسبابلارنى ھەممىنى تولۇق بىر شەكىلدە قىلىپ، ئورۇنداپ، ئاندىن كېيىن بىسمىللا تەۋەككەلتۇ دەپ، ئاندىن كېيىن باشلايتتى. بۇ ھېلىقى ئۇچارلىققا ياكى ئۇنىڭغا بۇنى قىلىپچۇ بەكىتمەيتتى دەيدۇ. ئۇنداق ئىش بار ئەمەسمۇ؟ مەسىلەن، پالانى كۈنى مۇنداق چىقساق، ما ئىش بولۇپ قالدى، بۈگۈن قىلساق بولمايدىكەن. ۋاي، ئانداق بوپتىكەن، سەيشەنبە كۈنى مۇنداق كۈن، بۇ كۈن، بۇ كۈن مۇنداقكەن دەپ، مانا ئاشتاق قىلىدىغان ئىشچۇ بار. بۇ نېمە ئەمەس ئۇ؟ دۇرۇسچۇ ئەمەس. تۆتىنچى ھەدىس، ئۇرۋەت ئىبن ئامىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، ئۇرۋە. زىكىر قىلىندى، تېرىنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، زىكىر قىلىندى. تېرە دېگەن ئانداق، مۇنداق دەپ ساھابىلەر دەپتۇ-دە. دېگەندىكىن دېدى پەيغەمبەر، بۇ تېرىنىڭكى ئەڭ ياخشىسى پالدۇر. پالدۇر دەيدۇ. يەنى ئاۋىيەتتە نېمە ئۇ؟ پال. يەنى ياخشى گەپ. يەنى شۇنداق بىر ئىشنى قىلغاندا قۇلىقى لىپ بىر چىرايلىق بىر گەپنى ئاڭلاپ قالىدۇ. مەنىسى ئوبدان، خوش بولىدىغان. ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە ئۇ؟ مانا مۇشۇ دېدى. ۋە قايتۇرالمايدۇ. مانا بۇ تېرىنىڭ ئۆزى ھېچقانداق بىر مۇسۇلماننى بىر ئىشتىن نېمە قىلالمايدۇ، زەرەر بىر ئىشتىن شۇ قايتۇرالمايدۇ. قاچانكى سىلىنىڭ بىرىڭلار كەرىھ كۆرگەن بىر نەرسىگە نېمە قىلسا، كۆرۈپ قالسا. يەنى ئۆزى ياخشى كۆرمەيدىغان بىر نەرسە بولۇپ كەپتۇ ئەمدى. ئاشۇنداق، مۇنداق بىر ئىشنى قىلىمەن دەپ، شۇ چاغنىڭ ئۆزىدە ئاشۇنداق ياخشى كۆڭلى ياقمايدىغان، ئاشۇنداق بىر ئىشلار بولۇپ كەپتۇ. مەسىلەن، ۋاي، ھازىر ئالدىمىزدىن مۈشۈك ئۆتۈپ قالدى يا، ھازىر ۋاي بولمىغۇدەك. ۋاي، ئىششىپ قالدىم، مانداق ئۇنى بولمىغۇدەك دېگەندەك، ئاشۇنداق بىر ئىششىپ قالغان بولسا، بەس، دېسۇن، نېمە دېسۇن؟ اللهم لا يأتي بالحسنة إلا أنت، ولا يدفع السيئات إلا أنت، ولا حول ولا قوة إلا بك دېگەن مۇشۇ دۇئانى ئوقۇپچۇ، ئۇ ئادەم ئىشنى قىلىۋەرسۇن دېدى، دەيدۇ پەيغەمبەر. ئى ئاللا، كەلتۈرمەيدۇ گۈزەل ئىشلارنى پەقەت سىلىلا كەلتۈرىلا. ۋە يامان ئەسكى ئىشنىڭكى ئۆزىنى سىلى يوق قىلمايلا، پەقەت سىلىچۇ يوق قىلىلا. ھەر قانداق ئىشنىڭكى يۆتكىلىشى ۋە ئۇ ئىشنىڭكى مانا نېمە قىلىشى، كۈچ تېپىپ، ئۇنداق مۇنداق بولۇپ ھەرىكەت قىلىپ، كۈچ قىلىپ تەسىر قىلىشى، ھېچقانداق بىر نەرسىچۇ يوق. پەقەت سىلى بار. سىلى بىلەن بولىدۇ. ئەگەر شۇ نەرسىنىڭ ئۆزىگە سىلى تەقدىر قىلىپ، ما ئىش ماشۇ يۆتكەيلى يۆتكىلىدۇ. ما ئىشتا كۈچ بولۇپ، مانداقچۇ كۈچلۈك بولىدۇ دەپ ئاشتاق قىلسا، بۇ نەرسىنىڭ ئۆزى، ئۇ نەرسىنىڭ ئىچىدىكى يۆتكىلىش ۋە كۈچتىن ئىبارەت بولغان نەرسە سىلى بەلەن. سىلىنىڭ سەۋەبى بىلەن بولىدۇ دېگەنچۇ گەپ بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن مۇشۇ دۇئانىچۇ قىلىڭلار. ئەگەر كۆڭلۈڭ ياخشى بولمايدىغان، ياقمايدىغان ئاشۇنداق گەپ سۆز، بىر ئىشلار بولۇپ قالسا، مۇنداق بىر ئىشنى قىلماقچى. ئۇنداق بولغاندىن كېيىن شۇ ئىش بولۇپ قالسا، مۇشۇ دۇئانى قىلىپ قىلىۋېرىڭلار ئۇ ئىشنى. ئۇنىڭ ئىشىنى ۋاي قىلسام بولمايدىكەن، يېنىپ كېتىدۇ، ئۇنداق قىلغان ئىشنىچۇ قىلماڭلار دەيدۇ. بۇنداق بىر ئىش مەن تۇرمۇشتا ناھايىتى جىق ئەمدى. ھەر خىل شەكىلدە ئۆزگىرىدۇ، ئۇچرايدۇ. ئۇچرىغاندىن كېيىن ئاپىرىپ بىز شۇنىڭغا قاراپ ئىشىمىزنى ئانى بەلگىلەپ، شۇ بويىچە قىلساقچۇ ئۇ خاتالاشقانچۇ بولىمىز. بۇنى قارىتا بىز نېمە قىلىشىمىز كېرەك؟ دىققەتچۇ قىلىشىمىز كېرەك. ئەگەر ئاشتاق قىلىپ قالساق، مانا ھەدىسنىڭكى روھىغا ئوينىمىغانچۇ بولىمىز. بولۇپمۇ قارا كىتاب، بولۇپمۇ قىز بالىلارنىڭكى ۋە ئاياللارنىڭ ئۆزى، مېنىڭكى يۇلتۇزۇم كۆتۈرۈپ پەسىلى. مېنىڭكى پالان نېمە قانداق قىلىدىكەن؟ مېنى ياخشى كۆرەمدۇ، كۆرمەمدىكەن دەپ، ئۇ قانداق بىلىدۇ كاززاپ؟ ئىنساننىڭكى ئەقلى، ئىلمى مۇشۇنداق سەۋىيەگە چۈشۈپ كەتتىمۇ ئەمدى؟ ئاشۇنى بىلىدىغان. ئۇ نېمىنى بىلىدۇ؟ سىز شۇ ئېرىڭىزنىڭكى، شۇ كىشىڭىزنىڭكى ئوبدان كۆرەمدۇ، سىزنى كۆرمەمدۇ، سىزنىڭ قولىڭىزغا باغلىق. سىز ئۆزىڭىزنى قۇرئان ھەدىسكە ئاساسەن رەسمىي تەربىيەلەپ، مانا ئۆزىڭىزنى رەسمىي ئىچكى ۋە تاشقى تەرەپتىن، ھەممە تەرەپتىن پاكىز، رەتلىك، چەۋەر بولۇپ، مانا قائىدە ئەخلاقلىق بولسىڭىز، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا بىر-بىرسىنى ئەر-ئايال ياخشى كۆرۈشۈپ، ئۇنى بۇنى قالايدىغان ئىشچۇ بولمايدۇ. مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە، سىز ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئۆيگە كىرىپ ئېرىڭىزگە قىلمىغان ئەسكىلىكنى قىلىپ، ۋارقىراپ، جارقىراپ، ئانى قىلىپ بەر، مانى قىلىپ بەر، خىزمىتىنى قىلماي، ئۇ سىرتتا شۇنداق جاپا تارتىپ كەلسە، ئۇنى ئۆيدە ئارام ئالغىلى قويماي، ئاشۇنداق قىلسىڭىز، داۋاملىق گېپىگە ئۇنىماي، ۋارقىراپ، جارقىراپ، كۆڭلىنى ئۇ چاغنىڭ ئۆزىدە بىئارام قىلسىڭىز، خاپا قىلسىڭىز، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ قانداق بولىدۇ؟ ئادەمنىڭ مەلۇم دەرىجىدە چېكى بولىدۇ. چەك بولغاندىن كېيىن ئۇ تاشىدۇ. شۇنىڭدىن كېيىن ئۇ سويىدۇ. ئۇنى ئۆزى كۆرمەي، باشقا نەرسىنى كۆردى ئەمدى. ھەر نەرسە كىمنىڭ قولىدا؟ ئىنساننىڭكى ئۆزىنىڭ قولىدا. ئۆزى قىلسا بولىدۇ، ئۆزى قىلالىسا بولىدىغان گەپ. ئۇ يەردە ئاندىن كېيىن باشقىلارنىڭكى نېمە دېسەك، ئۇ چاغدا بىر ھەرىكەت قىلالمايدۇ. يا ئۆينى تۈزۈك تۇتالمىغان، تاماقنى يا ئېتالمىغان، يا رەتلىك قىلالمىغان، بالىنى باقالمىغان، باقچى ئاندىن كېيىن قانداق بولىدۇ ئاندىن كېيىن؟ مېنىڭ ئېرىم ئانداق مېنى كۆرمەيدۇ، ياخشى كۆرمەيدۇ. شۇ، ئاشتاق بولىدۇ ئەمدى. ئۇنىڭ ئۈچۈن بۇنىڭغا بېرىپ ئاندىن كېيىن ئانىغا ئانى ئوقۇتىمەن، ما ئادەم بەك بىلىدىكەن، مانى ئوقۇپ بەرسە، ما ئايەتنى ئوقۇپ بەرسە دەپ ئولتۇرۇپ، بىچارە تاپقان پۇلنى سوقۇپ يۈرۈپ، ئاندىن كېيىن ئۇ يەرگە ئىشلىتىپ، ئۇنى ئوقۇتۇپ كېتىپ بارغان، ئوقۇتۇپ كېتىپ بارغان. ئاندىن كېيىن بۇ ئىش بولمىغان. ئاخىرى بېرىپ زەرەرنى ئۆزىچۇ تارتىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ ئىشنىڭكى قانداق بولۇشى، بۇ قۇرئان ھەدىسنىڭكى روھىغا ئاساسەن ئىش قىلىش. شۇنىڭدەك خالىس، سەمىمىي، مانا ھەقىقىي سۆيۈملۈكچۇ بولۇش. بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ئۇ ئىشلارچۇ بارلىققا كېلىدۇ. بۇنىڭ بىلەن بارلىققا كېلىدۇ، بولمىسىچۇ بولمايدىغان گەپ. ھەرقانچە ئوقۇتۇۋاتسىڭىزمۇ شۇ ئوخشاش بولىدۇ ئەمدى ئۇ، سىز ئۇنداق قىلمىسىڭىز. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.